محفوظ و ایمن است بلاہا و دشمنا۔ بیت اتفاق سکیں عجیبیں آ میتگا۔ انچو کہ ہور باری آ گپ یاد کئے منا۔ گوں تو گوشاں آ گپا اگر تئی دلا بہ بیت۔ گوں تو گوشاں آ گپا اگر تئی دلا بہ بیت۔ انگت کسے سہی نہ انت چہ راز باطنا۔ شعر نبشتہ کتگ محمد رامدہ و شعرانی وانوکیں اشرف دانشور۔ سیاہ کور۔ اے قصہ شر پہ توجہ گوش بدارے کہ یک خاصیں اندازے اڈ کنگ بیتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیلگ سرسبزیں بازارے ءَ کہ یک کرا چہ شہراں دیر ءَ دنیا یک گوشے ءَ کپتگ ءَ۔ اودا درآمدیں مردم نیست ءَ، درو ہما بازار وتی مردم اتاں۔ ہر یکے آ دگہ پجا آورت۔ آیاں باز ضرورت نہ کہ شہرستاناں برواں۔ اللہ پاک ءَ آیاں ہمودا درو داتگ ءَ۔ گیشتر دہکان کار اتاں، ڈگارے ہست ءَ، گندم، برنج، اے دگہ سبزی درو آیاں چہ وتی ڈگاراں رسے۔ چمیکا اے بارے ءَ پکر شر راحت ءَ۔ ہچ تنگی نیست ءَ۔ مزنیں سرمایہ دار نہ اتاں، بلے سرمایہ داری آرزو ءَ نہ کو۔ آ پہ مال ءَ چو ایدگرانی پیما حرص نہ اتاں۔ شہرستاناں کم شتاں، چمیکا مال چیز و بے باز نیست ءَ، ہمے وتی زندگی ءَ خوشحال اتاں۔ نہ بلڈنگ لوٹے، نہ گاڑی آرزو ءَ کو۔ پورا ہما قدیم زمانہ ءِ پیما کہ اے چیز نیست اتاں، انچو زندگی ءَ کو۔ شپاں انچیں چراگ اتاں، روک اتاں، آ درو وت متا تپاک اتاں، یک یک سردردی ءَ درو شتاں، ہمائی لوگ دپا دیوانے کو۔ یک یک شریں ورگے اڈ کو، درستیں ہمسایگاں کمکے کمکے داتے گوں۔ آہانی گورا عیب ات کہ مردم چیز ءَ تہنا وت بارت و ہمسایگاں مداں گوں۔ درو یک دگر گما و گلا شریک اتاں۔ کیلگ بازار یک کوہی بنایا کہ آ کوہ نام ءَ سیاہ کوہ۔ آ دیم ءَ کوہ ءَ، یہ دیم ءَ کوچگ ءَ کور اتاں، یا مزنیں کورے ہست ات کہ ہمیشہ آپ مان ات۔ یہ کور چہ سیاہ کوہ شمی ءَ درات۔ اینگو آت۔ سیاہ کوہ پوشت انگہ کسا نہ دیتگ ءَ۔ آنگو اصل روگ نہ بی۔ ادا کہ کور گوستاں سکیں جہلیں چیلی ءَ کہ مردم اود سروک کنگ ءَ انت، ترسے لومبوکیں چیلی ءَ کہ مردم نزیک ءَ شت کو نہ کو۔ یہ کوہ ڈوک انچو سیاہ اتاں کہ چشیں سیاہیں ڈوک دگہ ہچ جاگہ مردم نہ دیتگ ءَ۔ کوہ برز ءَ پدا تراشتی ءَ کہ سر کپگ نہ بی۔ پورا گوشے ترسناکیں کوہے ءَ، روچاں سیاہ ءَ۔ یکے ءَ کہ نہ دیتگ ءَ چہ دیرے بدیتیں، یک برے حیران بی کہ چطوریں سیاہی یے۔ شپاں گوشے ترسناکتر بی۔ لہتے ڈگار باگ ہمے کوہ بن بنایا۔ آ کوہ بارے بازیں ہبرے مشہور ءَ۔ لہتے ءَ گوشت کہ برے برے اے کوہ پشت ءَ لہتے برمش توار کئے، معلوم بی کہ اودا آبادی ہستیں بلے روگ نہ بی۔ دگہ لہتے ءَ گوشت کہ اودا جن ہستیں، کوہ پشت ءَ جنانی بازاریں، یکے اودا برو دمان ءَ کشنتی۔ دگہ لہتے ءَ گوشت کہ ما وا برے برے گوشے جنانی سیاہی دیتگ کہ ہمے کوہ سرا بیتگاں۔ ہر یکے ءَ اے بارے ءَ گپے جا۔ چوکے ہم حال داتگ اتاں کہ کوہ سرا ہچبر مروئے، جن شمارا جناں۔ بلے دنیگہ پکائیں ہبر کہ باریں جن حقیقتاً اودا ہستیں یا انچیں گپے چشیں نیست ءَ۔ بس ہمے ہبر اتاں مشہور اتاں۔ توحید ہمے بازار ءَ یا جوانی ءَ، توکل و سیدہ ءِ چوک ءَ، دگہ براتے مستریں ہم آئی ءَ ہست ءَ مولا، گوہارے ہست ءَ خاطرہ۔ آ دوئیناں سیر کتگ ءَ، آ برات گوہاراں پت ما دل من کتن کہ توحید آہانی سیر بدیاں۔ وہدے سیر آسان ءَ، بازیں مال خرچ نبی۔ وہد وتاں کم کٹ ایتاں گوں۔ مات دل منگا یا وتی گوہارزاتکا بداں۔ ناظرہ آئی گوہارزاتکا سکیں خوبصورتی ہاں۔ چونائی آ بازار مردم وت درو شررنگ اتاں، تیارین اتاں، وشکد اتاں۔ بلے توحید گوشے سیرا چو واب نیا۔ آ یا پیم دل منگا کہ وتی بازار جنکے مگرے، دگہ درآمدے بگرے۔ بلے نزانتے درآمدے چہ کجا بیاری۔ پدا ایشی ہاں زان کہ یہ بازار درآمد کسا دوست نبی کہ درو وہد وتاں۔ بلے باوجود ایشی ءَ توحید دل یا پیم گوشے پہ درآمدی ءَ بند ءَ۔ دگہ چیزے دستی نبی، ہر روچ ہمے جنگل ءَ درچکی چیرا نشت، چو پہ شعر وتی خیالی محبوبہ تواری کو۔ دل گوشئے مرچی نالگئے پر گلا، شور کن دل چو بے دلیں بلبلا ہو۔ جنوں بے تو مہر شو غمے زیملا، غمے زیملا۔ پول و کشاریں باغ و بہاریں سرسبزیں گلزار ہو، سرسبزیں گلزار۔ پول و کشاریں باغ و بہاریں سرسبزیں گلزار ہو، سرسبزیں گلزار۔ بیا تو دمانے نندیں باغا مرچی کنیں دیدار۔ بیا تو دمانے نندیں باغا مرچی کنیں دیدار۔ شور کن دل چو بے دلیں بلبلا۔ دل گوشے مرچی نالگیں پر گلا ہو۔ جنوں بے تو من ہر شب غمے زیملا، غمے زیملا۔ مرچی یقین یکے ہدا کہ گوں ما بیت ہمراہ ہو، گوں ما بیت ہمراہ۔ مرچی یقین یکے ہدا کہ گوں ما بیت ہمراہ ہو، گوں ما بیت ہمراہ۔ تو چی زانئے بے تو چہ پیما گوستہ مئے سال و ماہ۔ تو چی زانئے بے تو چہ پیما گوستہ مئے سال و ماہ۔ دل گوشے مرچی نالگیں پر گلا، شور کن دل چو بے دلیں بلبلا ہو۔ جنوں بے تو من ہر شب غمے زیملا، غمے زیملا۔ راہ ہو گوں ما بیت ہمراہ۔ تو چی زانئے بے تو چہ پیما گوستہ مئے سال و ماہ۔ تو چی زانئے بے تو چہ پیما گوستہ مئے سال و ماہ۔ دل گوشے مرچی نالگیں پر گلا، شور کن دل چو بے دلیں بلبلا ہو۔ جنوں بے تو من ہر شب غمے زیملا، غمے زیملا۔ بلے معلوم ہے کہ پہ شعر و کس نہ۔ توحید ء شکار ہوب ساک است، سیادی ہاں ٹیکوگی است، ہر روچ شومی بوگا مورگ جا، تیری اصل خطا نبی۔ سبا کہ شو، ہمے ساعت 2 ء 3 ء آتک۔ مات اے چیز ء ہمیشہ ناراحت ات۔ دائما گوشتی، زیتے بیا تو نیاتکے، من یک پیما تی منتظر اوں۔ انچو دیر مکن، تو سبا کہ روئے گڑا گرما سوارگ وہدا بیا، تو برے برے عصر ء کائے۔ توحید ء مات دیما گوشت، شر نہ، بلے ہچبر پہ ٹیم نیات۔ یک روچے آ انچو شو شکار ء۔ مزنیں باگے ہمے سیاکو ء بنا ہست ء، بازار کودایگ ء۔ اود ء مرگ موچ ء، پدا وشیں ساہگے مان، ساہگ مان ء، بلاہیں کہیرے مان تے کہ ساہگ سک بز ء۔ دگہ درچکے ہم مان ء، بلے آ کہیر و مشہور ء۔ توحید سبا سر مال شو ہمے باگ ء، یک دو مرگ جتگ ء کہ جمبر بی، گوات بی، پدا یک برا اور گوارگا لگے۔ ہچ اصلا پرستی ندات۔ اور یک برا درستیں آسمان پوشے، انچو ایری دات کہ ہر دیما آپ تچگا لگے۔ توحید ء تچان کو کہ وتا ہما کہیر چیرا برسینی، بلکیں کمکے چہ ہورا محفوظ تر ببی۔ درچک چیرا رسے پاد رہے۔ اودا گوشے انچیں وشیں بوئے چیز بی کہ مردم نشئی کو۔ یک کسانیں جنکے سکیں خوبصورتی ہمے کہیر چیرا نکوز گپتگ ء پوچ درو میستگ تاں۔ توحید بے اختیار اوشتات، دیما شت نکو، بس یا نیم نظرے آئی چارے، چشیں خوبصورت آئی اصلا ندیتگ ء۔ ہرچند فکر کو یہ کئے نزانتے، اودا چوک درو زانتاں، آئی چوک نیا۔ اصلا گوشے ای بازارگی نیا، گڑا کیا؟ توحید اور سرا اوشتاتگ ہمے فکرانی توکا یا اور سک رچگا یا۔ آخر گوشے ہوشا آتکا یا دی، اد اوشتگ شر نہ۔ دگہ درچک ہستیں دگری چیرا روں۔ گڑا کمکے آ دیمتر دگہ درچکے چیرا شو۔ بلے اور یکیں حسابا گوارگا یا۔ اصلا رگاما یکیں وڑا داشتگا۔ توحید دی اگن یہ پیما اور بداری، یہ کار دمان اور کناں۔ او مزنیں کار اگن اور بکن، گڑا من اصلا روگا راہ نبی، شہر بند بوں۔ اینگر آنگر چارے دگہ ہچ مردمی ندی۔ اور یا پیما رچگا یا گڑا دیتی مفتی نندگا فائدہ نے۔ اور و بس نکن، رندا کار اور بکناں گوزگ نبی۔ گڑا بہتریں ہمے اور توکا برواں۔ پدا پیکری ہما جنک نیمگا شو کہ باریں آئی لوگ کجا انت۔ او ہم منی پیما ہورا گپتہ۔ گڑا توحید چودا درات۔ پدا ہمے مزنیں کہیر گورا گوست، یا وھدے حیران بی دیتی آ جنہ ادا نہ انت۔ گڑا پیکری کو آیاں زانتہ کہ رندا کار اور کنن راہ نبی، چمیکا اور توکا دراتکگ شتہ۔ گڑا توحیداں روگا لگے، بلے آ جنک شریں شکل صورت یا پیما آئی چمن دیما آیا۔ شیپ چیل درو آورتاں، اور انگا ہم گوارگا آیا۔ ترندیں گواتی ہم گونتے۔ توحید انچو آپ مان دیما بی داں کہ مزنیں کور گورا رسے۔ آ کور شہر آورا، یہ لبا آ لبا۔ نی حیرانی کو زانتی من گوست نہ کنوں۔ یہ کور آپ سک تیز ء، پدا جہلترا مزنیں تلاری مان ء۔ توحید دی یہ آپ آئی اگن تلارا بجناں، یہ تلاری بجناں تی بس آئی کار آئر بی۔ توحید سکیں اوژناگری ہاں، بلے آپ سک باز ء، چمیکا حیران کتگا چطور بکنوں۔ ہمے وھدی اناگہ پریات تواری اشکتے۔ اے پریات گوشے چہ آپ توکا چیز بی۔ توحید ہما آواز نیمگا چارگا لگے، یا وھدی سک پاد رہے۔ ہما خوبصورتیں جنکا آپا گوانا برگئی تے۔ ہمے وھدی آئی دوم پریات پدا کو۔ نی تو ادا واپار نشو۔ وتی تپنگ مورگی ہمدا ایر کتاں، کیسگا ہرچی ہستا در کتاں، ایر کتاں ہمدا، گوں وت کتاں دور کو آپا کہ جنکا نجات بداں۔ معلوم بیت کہ آ جنکا اوژناگ زان کہ وتا بوکگا نئیلگایا، بلے آپ نے زور ات، ہمیکا وتا داشت نکو۔ یا پیما آپ برگایا۔ تو ادا دی کمکے آ دیمتر ہما مزنیں تلار کایاں۔ آپ یہ جنکا اگاں آ تلاراں بجاں، گڑا بس آ ختم بی۔ گڑا سک کوشش کو زیتے وتا جنک گورا برسینی کہ نجاتی بداں۔ بلے آپ تیز ات۔ آ جنک کمکے چہ آئی پیسر ات۔ توحید یا پیما زور جنگایا کہ وتا نزدیکتر برسینی، بلے آپ چہ ہر دوناں تیار تر ات۔ یا وہدے توحید ءَ دی کہ ما پورا مزنیں تلاران گورا رستگیں۔ ادا چکر را آپ سک زور جا، یا وہدے آئی ءَ دی کہ جنک آپ ءَ بوکے دات، دگریا گار بی۔ توحید سک ناراحت بی۔ ہمے وہدے آپ ءَ یا مزنیں تلاری ءَ جا۔ آئی سر انچو تلار ءَ لگے کہ چمن چہ آئی آرت، رندا چہ ہوش ءَ شو۔ اے وہدے کہ آئی چم پاک کتاں، عجبیں جاگہے آیا کہ پیسرا اے جاگہ نہ دیتگ تے۔ چار پنچ نفر آئی گورا نشتگ ءُ ہوش ءَ آرتگ۔ توحید درستیں چیزاں یاد آ دیتی، منا آپ ءَ تلاراں جا، من بے ہوش بیتاں۔ ہمے وہدی چہ ہمیشاں یکے ہبرا لگے۔ گوشتی، ما کئورا آپ ءَ چارگا اتیں، ما ترا دیت کہ ترا آپ ءَ گون ءَ تلارانی نیمگا برگایا۔ گڑا مئے جواناں ہمت کو، ترا درے کت و بے ہوش تے۔ توحید ہمے جنکے یاد آ کا، جست کو، دگہ جنکے شما ندیت کہ آہاں آپ ءَ گون ءَ برگا تی؟ آیاں سرا تریں کہ اناں، ما دگہ کس ندیتا۔ توحید سک افسوزی بی، سارتیں گینے کشتے۔ رندا ہمے جاگہی چارے، دو سہ گدام تاں ہمے کئور نزدیک اتاں۔ پدا ہمے مردمی چارتاں، یکے ہم پجائی نیارت۔ ہما مردا پدا واگ واگ گوشتی، ما خانہ بدوشیں، روچے جاگہے، روچے دگہ جاگہے، ادا ما وت زی آتکگیں۔ توحید ءَ دی منی سرا انچو گوات کتا کہ شہر گوشے ڈامبرتا، ما اصلاً اے راہ نزاناں کجام انت، چطو میتگا بروں۔ پدا ہما مردا گوشتی، تئی میتا دیر نہ انت، ما ترا راہ پیش دار، تو دمانا روئے۔ رندا دیم گوں دگہ جوانی ءَ کو، گوشتی، ایشی راہ سوج دے۔ آ آت، توحید دستیگے دو سہ قدم اشتاں اوشتات۔ گوشتی، بس چدا برو، کمکے آ دیمتر شمئے بازار کشک کئے۔ تو کیلگا نشتگئے نا؟ توحید ءَ سرگ سرین کہ آؤ۔ آئی ءَ پدا گوشتی، بس برابر انت، چہ ہمدا برو تو انیگ رسئے، گڑا وش انت۔ آ پاتارے، توحید انگہ بام بارتگ بلے دیتی اوشتگ ءَ پائدہ نیست۔ گڑا ہما دیما کہ آئی ءَ گوشتگ روگا لگے۔ آئی ءَ گوشت، دو سہ قدم ءَ گیشتر نشتگ کہ وہدے پاد رہے۔ گوشت، جھٹکہ یے وارتے۔ آئی ءَ دی منی تپنگیں و دوئیں مرگاں و منی کیسگ چیزاں درو ہما پیما ایراں۔ بلے آ وہدے کئور آ دست اتاں، نی کئور اے دست آیاں۔ حیران بی کہ چو نزدیک بیتگاں نزانتہ۔ اے چطور کنی؟ شو درست زورتاں، نی شہر سر پہ بیدیتی، آئی میتگاں ظاہریں۔ گڑا میتگا روگا لگے۔ بلے مرچیگیں اتفاقا حیران کتگا۔ گیشتر ہما جنک بارے فکر کو کہ چونیں جنکے آ پہ بو۔ وتی دلا گوشتی، چہ من نجات دئیگا آیاں، ہما جنک نجات داتیں شرترا۔ توحید گوں ہمے فکر و خیالا میتگا روگا آیا۔ بلے زانتی مرچی منی مات شہر جاک کن کہ من شہر دیر لگتا۔ بلے عجیبا، وقتے کہ ودا شو ماتا شاباشے کو، گوشتی، شاباش، انچو محلہ بیا، مئے فکراں شرتر راحت تر بی۔ تو گرم جلا آنگو چکارے، ہزار فکر پریشانی مئے دلا کئے۔ توحید کہ حیران جست کو، انی زون من محلہ آتگوں۔ ماتا بچکندے گوشتی، من زانت تو شدیگ ئے، بلے من انی سبارگ اڈ کناں، تو بس کمکے بنند۔ توحید کہ گیشتر حیران گوشتی، انگت تو زن سبارے اڈ نکتہ؟ ماتا کندے گوشتی، من زن کدی یہ ٹیم سبارے اڈ کتہ، تو روچا بچار کجائیں؟ توحید روچ چارے، واقعی محلہ وا زیادہ زیادہ ساعت 9 یا 10 بیتگا۔ سک حیران بی، دمان کہ وہ ہچ گوشت نکو۔ رندا پدا واپاری نشو، مات جست کو، گوشتی، من ما ادا ہور سک بی۔ ماتا بچکندے، آئی چارے، رندا گوشتی، ہور؟ زن جمبری آ کہ ہور بگوری، واسر اشتو ہور گوری۔ توحید نی سک حیران بی، آسمان چارے، آسمان سپایا، ہر دیما چارتی، ہور پاد ہچ نیستا۔ نی کمکا چہ حیرانی گنوک بی، بے اختیار گوشتی، گوشتی، ودا سیاکو بنو شہرا ہور بی، درستیں کئوراں ہور کو، و مزنیں کئورا و انچو آپ گوانا گوزگ نبی۔ ماتا پدا کندے گوشتی، گڑا تو چطور گوستہ؟ پدا تو تشی تارانے، اور نشانی تران ہچ گون نی۔ توحید ترانگا کہ آئی وت پوچاں آپا دور کتگا، بلے وتی پوچ چارتاں، ہشکتاں۔ توحید دی من وا گنوک بوں، اے چطوریں اتفاقے کہ منی سری آسرا پر نبی۔ بلے دیتی ماتا گیشتر پریشان نکنوں۔ گڑا گوشتی، شہر من ما دست بارے گاٹ بی، مروں کمکے واپس، من سر گوشے مرچی دگہ وڑائیں۔ ماتا ہم مشورہ دا کہ برو بواپس، تو آسرا لوگا نہ نندے، انچو تچگا وا سر درد کن۔ توحید وتا تحت سرا دور دات، گوں عجیب غریبیں خیالاں وتا مشغولی کو، داں شہر واب کا۔ اے ہبرا تقریباً ہفتگے گوستگا، یا روچے پدا توحید شو شکارا۔ مرچی دگہ باگی آ شو کہ ہما باگ چپی نیمگا آیا۔ اے ہم مزنیں باگی آ، اے ہم پورا سیاکو بنا آیا۔ اے دیما مردم کمتر آتکاں، چمیکہ مرگ گیشترا، توحید گیشتر ہمینگو آت۔ توحید ہمے باگا ترانا، اناگا چہ ہمے مرگی آ کپتاں، سک ڈولدارا، انچو ڈولدارا کہ مردم دلا لوٹے بس اشی وتی دیما بکنت بچاریتے۔ کسانیں مچی لوٹ سرا نشتگا، شہر گوما، توحید دی من اشی اگاں یک تیرے بجنوں، دمانا کپی۔ بلے گندے اے بغیر تیر ءَ گرگ بیتیں، گڑا سک شر ءَ۔ ایپ انت کہ اے مرگ مردم زخمی بکن۔ بلے دیتے چو دست نہ داں، انچو من بگندی بال کنت رو۔ چشیں مرگ ما اصلاً وتی زندگی ءَ نہ دیتا۔ ما ادا ہچبر چشیں مرگ نہ دیتا۔ ایشی ہر پیما من گروں، من چتو دوست بی۔ گڑا آہستہ آہستہ وتی پادی گران کتا، مرگ نیمگا روگا لگے داں سک نزدیک آت۔ مرگ انچو بے خیال لٹ سرا نشتگا سری جالا۔ ہچ سرپد نیا کہ شکاری ءَ شکار کنگ رند انت۔ توید سک نزدیک رستگا، بلے دیتے نی چدو آدیم تے بروں، مرگ من گندی بال کنت رو، من وتی درستیں عمرا افسوزیگ بوں۔ بہتریں بجنانی۔ اے و ہما اولی تیرا کپی کہ شر پہ گوام نشتہ، پدا نزدیکیں واش مورا گرگ بی۔ زخمی و بی، بلے من پدا درمون کنوں۔ ایشی نکشوں، بس دارانی من دوست بی۔ توید وتی تپنگ کانڈ مورا کو، یا برے گوشے دست دلانی نگے کو یا تیر بجن، بلے دیتی مجبوری ہیں۔ گڑا جتی تیرے۔ مرگ اصلاً نسرے، گوشے سرپد نیا کہ یکی آئی تیرے جتا۔ یا آواز گوشے ناش کتگا، تیرا باریں لاگے نہ لاگے۔ توید و دل جمک تیرا لاگتا، و یا وتی نشانہ گیری سرا پورا بھروسہ ہے، بلے دیتی مرگ سرپد نہ۔ بلکہ آ نہ لاگتگی خطا و بی۔ گڑا دگہ تیرے جتی، بلے پدا ہم مرگ نسرے۔ ہما یکیں پیما نشتگا۔ رند توید گوشے گنوک بی، وتی درستیں تیر جتا، مرگ انگا ہما پیما نشتگا۔ نین توید واپار نشو۔ تچکا شو مرگ نیمگا۔ او یدی انچو تیر یکی گڑا نہ لاگتا، چو چطور بی؟ مرگ گوار گورا رسے، مرگ گوشے پاد رہے، گڑا یا برا بال کت شو۔ ہمے وھدی گوشے یا جنکی کندگی آوازے چیز بی۔ توید سر چکرگا لاگے، انچو ناراحت بی کہ حساب نیست، رند کپت بے ہوش بی۔ بارے چہ وھدی ہوش کو، بلے دیتی منی درستیں ہڈ بند گوشے درد کنگا آیاں، گڑا شو میتگا۔ اے آئی اولی رندا کہ شکارا شتگا، حالی دستا آتگا، دگہ آئی ہمیشہ اے وتی چار پنچ مرگ جتگ تاں گون پنتے۔ لوگا شو ہچ حوصلہ نیست، وتی ناکامی سرا سک بدی آت۔ پدا شو وپت۔ مرچی ہم ماتا شاباشی کو کہ تو مالا آتگئے، بلے آئی ہچ نگو۔ توید داں ہفتگے نشو شکارا، اے ہفتگا درست ہمدا لوگا آیا۔ درو حیران تاں کہ توید چون ہچ جاگہ نرو۔ اے چشینی نبیتک۔ ماتا جست کو، توید تو مرچاں شکارا نروئے؟ توید دروگ بست، منی تپنگ ہراب انت، تیراں چو ٹکانی بو، مرگاں نلاگاں۔ پورا گوشے توید دل چہ شکارا پروشتگا۔ یا شپے سک ماہکانیا، ہوا واشا، ماہکانیا بازار بچکاں، بازار پشتا لیب کو۔ میدانے ہستا، درو ہمودا جم بیتاں لیب کو۔ این شپی باریں چیا توید دل گوشے لیبا نلاگے، وسرا ہما جنک کہ آدے یاد کہ ہما کہیر چیرا دیتگ تے۔ آیا دی ما آیا ہچبر شموشت نکناں، چتو دوستناکا، چتو گوار بی۔ وسرا آرزو کو کاش اے ماہکانی شپا بیاتکیں، من و تہنا یکے رشتگتیں، نشتگتیں، مہر و وفا گپے جتگا۔ بلے آ باریں کجا بی آپا بو۔ بلے توید گوشے یقین نبی چرا یا رند شو یکے را نشت، انچو کو یادی کو چو شعر جنگا لگے۔ نشتگاں ماں اے امید ءَ آسمان استار بی، ماہکانی نور گواری مئے گوں تئی دیدار بی۔ تو کہ بیائے یک دمانی او پری مئے گندگا، مثل ہورا گوں کہیب و گپ و گیل و کندگا۔ ہر غم و دردے کہ ہستیں مئے دلا رودگار بیت۔ نشتگاں ماں اے امید ءَ آسمان استار بیت، ماہکانی نور گواری مئے گوں تئی دیدار بیت۔ دیر تئی بوا سک ہدوکیں مسک و عنبر تئی کجانت۔ لیمران باغ و دیر مئے مہر جمبر تئی کجانت۔ تو کہ بیائے یک دمانا ہور گواری ہار بیت۔ نشتگاں ماں اے امید ءَ آسمان استار بیت، ماہکانی نور گواری مئے گوں تئی دیدار بیت۔ توید ہیالا پورا گوشے، ہما روچیگیں وشیں بو ہوایا شنگ بی، درستیں فضا خوشبو بی، بس لحظہ ای واسطہ رند آ بو گار بی۔ توید فکر کو، اے منی خیال ءَ، منی درستیں فکر ہما نیمگ ءَ، چمیکا انچو منی یاد ءَ کایاں کہ پورا گوشے ما آیاں گندگ آیاں۔ آ شپی توید وسرا آ جنک یاد ءَ ما برابر گوشے آ سک یاد ءَ یاد۔ دلا گوشے سک آئی آرزوی کو۔ بلے آ باریں وابی ءَ، خیالی ءَ، چی ءَ کہ ظاہر نبی۔ توی دیر ہمودا نشت، آ یادی کو۔ آ کشتر بچک لائبا اتاں، آہانی آواز چڑ سر آیگا یا جیتو کنگا اتاں۔ دیر ءَ گڑا توحید پاد اتک شو بچکانی گورا۔ اودا انشپی مقابلہ ءَ، یک گروہے توحید ئیگا، آ دگہ پدا آئی مقابلہ ئیگا۔ توحید لائبا بلد ءَ، چمیکا آئی ہمراہ پریشان اتاں کہ توحید مئے ما برگ بیں، بلے توحید ہمیشن دیر ءَ شتگا۔ آ لائبا اتاں، توحید جاگہ والیگا، بلے توحید ءَ اصلاً لائب موڈ نیستا۔ ہمراہاں کہ توحید دی دلے واش بی، دیمے آتکاں گوشتی، تو دیر کتا، ما ترا حال داتگا، انشپی مقابلہ ایں، دنیگا مارا دو حال پہ کتا، بلے تو آتکگا، انشاءاللہ ما تلافی کنیں۔ چنچو سیل چاروک آتکگا، میدان چپ چاگردا نشتگتاں۔ توحید ءَ ہچ لائب ءِ حوصلہ نیستا۔ ہمراہیاں دل نبیتاں، بلے دیتی ما اگہ لائب بکناں، منی ہمراہ گیشتر شکست وراں۔ چمیکا حیران کتگا چی بگوشاں۔ ہمے وھدی یک کسانیں بچکے چہ ہمے نشتگیناں کہ سیل چارگا آتکگتاں، پاد آتک و آتک توحید گورا۔ گوشتی، توحید، تو مزاناں مرچی لائب کت نکنے، گڑا اجازہ بدے، تئی بدلا من لائب کنوں۔ آ یبران درو کندگا لاگتاں۔ آ کسانیں بچکے ءَ، یک لائبا اتاں، یہ مستر اتاں، چہ یہ مزنین اتاں۔ درستاں زان کہ یہ اگاں لائب بکن گوں، مسترینان پادان چیرا گوار بی۔ توحید ءَ چارے، یہ وتی پاد رہے دیتی، یہ بازاریگے نہ، یہ گوشے درآمدے۔ پدا حیران بی کہ اشی من نام چطور زان، گڑا جست کو، گوشتی، تو کئے؟ آئی آہستہ گوشتی، من نام زبی ایں۔ توحید ءَ جست کو، تئی میتگ کجیں؟ آئی پدا آہستہ گوشتی، ما خانہ بدوش ایں، روچے جاگہے، شپے جاگہے، انی ما مزنیں کار کشا نشتگیں۔ پدا توحید ءَ جست کو، گوشتی، شریں، تو من نام چطور زان؟ من ترا پیسرا ندیتا۔ آئی کندے گوشتی، ادا درستاں ترا توحید، توحید کو، گڑا من زان تئی نام توحید ایں نا۔ توحید ءَ دی، او من کہ ادا آتکوں، من پارٹی درو من دیما آتکاں کہ من نام ءَ گرگا لاگتاں۔ گڑا آئی حیرانی شو۔ گوشتی، تو ادا لائب کت نکنے، یہ درو تیاری نہ، تو کسانی نی لگت بئے۔ بلے آئی پہ اطمینان گو گوشتی، من لائب بلدوں، مئے بازار یکی من داشت نکن، تو اجازہ بدے گڑا بچار۔ توحید پدا روک روک چارے، چطوری دوستناکیں چوکی ءَ، خوبصورتی ءَ، معصومی چہرہ ءَ، گڑا دل نبی۔ گوشتی، شریں زبی، منی بدلا تو لائب کن۔ ہمراہاں اعتراض کو کہ تو گانتے تو پارٹی ءَ بدنام کنائین ئے، مارا ساک براں، بلے توحید ءَ کہ زبی دوست بی، گوشتی، اے نہ زبی لائب بلد ایں۔ شما یا لائبی ءَ بچارتے، اگہ لائب کتی نکو گڑا من وت کایاں۔ ہمراہاں پہ نادلکشی قبول کو۔ آ دگہ طرف خوشحال کہ یہ کمزوراں، یہ رند ما شہر رے بریں، دو حال وانگی پریں، گڑا لائب شروع بی۔ درو پہ توجہ چارگا لگتاں۔ یہ کسانیں زبی واقعی لائبا ساک بلدا، نہ گرگ بی، نہ جنگ بی۔ انچو تیزا کہ یکے کہ جتی ہم دمانا وتا حالا رسینتی، کسا گپت نکو۔ گرگا ہاں دمانا گپتنتی، اصلا سرگئی ناشتاں۔ انچو دمانا دومی حالی داکتاں کہ درو حیران بیتاں۔ آ دگہ طرفاں حیران سرتی، اش بدلا انگا توحید واب بیتیں بہترا، یہ اصلا نہ گرگ بی، نہ جنگ بی، دارگ اصلا نبی۔ توحید پارٹی دل نی مضبوط تر بی۔ ہر یکے زبی تعریف لاگے، لائب بازار ساک گرم، چاروکاں مزہ کنگا اتاں۔ درستن چم زبی ءَ ساکک شت و لائب کنگا آیا۔ رند زبی ءَ واقعی وتی جوہر پیش داشت، شہر بورتاں، باری چنچو حالی پکتاں۔ یہ درستیں لائباں یکی ہاں گپت کو نکتگا۔ آخر لائب ختم بی، توحید ہمراہ سک خوشحال اتاں، آ دگہ پارٹی پریشان، آیاں ہچ وت چشیں شکست نہ وارتگا۔ آ حیران اتاں کہ یک کسانیں چوکی ءَ چطور بورتاں کہ اصلا دست پر نبی۔ زبی ہر یکے گلائش کو، تعریف کو، توحید ءَ کہ برابر گوشے آ دوست بی۔ گوشتی، سال سرا مئے بازار پدا مسابقہ بی، تو ضرور بیا، مئے کہودا ترا انعام داں۔ آ کہ خوشحال سرگ سرینک شہر ایں۔ توحید ءَ حال دا کہ سال سرا باز پاج نہ کپتا، بس دگہ دو ماہ رند۔ آئی ہم پہ واجدلی گو گوشتی، ما دیرا یا جاگہ نہ نندیں، بلے اگاں ادا بیتیں، یا ہمے نزدیکاں دگہ جاگہ بیتیں، گڑا ضرور کایاں۔ من دگہ باز لائب زانوں۔ رند توحید ءَ سلاہ جا کہ انشپی تو مئے میتگا بیا گوں، شمئے جاگہ دیر ایں، شپ پدا، شپیں پدا تو تہنا ئے۔ آئی کم کہ سر جار کو، رند گوشتی، بلکیں شمئے لوگ مردم ناراحت باں۔ بل توحید ءَ دلجم کو کہ کس ناراحت نہ بی، انگہ درو خوشحال باں۔ پدا من ترا وتی گورا بران گوں۔ گڑا آئی قبول کو۔ رند توحید ءَ بو گوں وتی میتگا۔ توحید ءَ وسرا دوست بی، نزانتی چطور خدمتے بکنوں۔ دلی لوٹے کاش یہ ہمیشہ مئے گورا بیتیں۔ لوگ مردم درو واب تاں۔ شتاں توحید کوٹیا۔ توحید ءَ گو، چطوریں چائے اڈ کنوں، کاروں چائے وریں۔ آئی آہستہ گو گوشتی، تو دل چاہ بے، چو باز ضرورت نہیں، من چاہ چو عادت نہیں۔ بلے توحید ءَ کہ آئی واسطہ خدمت کنگی گا، گوشتی، چائے اڈ کنوں، چو من وفا نہ رو۔ آئی گڑا انکار نکو، چطوریں شریں چوکیا کہ ہچ تکلف نکو۔ رند دوئیں چاہ ورگا لگتاں۔ توحید ءَ وفا نشو، گوشتی، زبی منا سک تر دوست بی۔ آئی آہستہ گو گوشتی، منا وتر دوست بی۔ یہ ہبر توحید سک گل کو، دلی لوٹے آئی گلایش بکن، بلے پدا ترسی بلکہ ناراحت بی۔ چمیکہ گوشتی، زبی داں شما ادا ہر شپ بیا، روچاں بیا۔ آئی آہستہ گو گوشتی، روچ آیگ نبی، روچ من پسانوں، بلے شپا کوشش کنوں کایاں۔ آ شپی توحید اصلا واب نیات۔ آئی دل لوٹے وت زبی درستیں شپا بننداں، ہبر بکناں، بلے دیستے آ بیچارہ روچ کسان ایں، شپا من وپسگے میلاں گڑا ناراحت بی۔ توحید آئی جاگہ تحت طرف وپساں وا بنا بی۔ آئی چارے توحید گوشتی، تو پرچہ چو کو، تو بنا چتو وپسے؟ توحید پہ محبت گوا گوشتی، منی واسطہ فرق نکن، پدا تو انشپی منی مہمان ئے، من تئی واسطہ ہچ کت نکو، بلے کم از کم کمکیں خدمتے بکنوں۔ آئی چارے توحید رندا گوشتی، توحید، من دیر تئی واسطہ چیزے زورتا، مدو منی میتگیں کاراں ترا دیوانی، بلے قبول بکن۔ توحید کا سک دوست یا برا متاثر کو۔ گڑا گوشتی، تئی تو پیگا چتو نزیروں کہ منا گوشے چہ وتی جنداں ترا دوستر بی۔ آئی آہستہ شکر کہ، بلے توحید شموشت کہ جست بکن، تو مرچی پیسر من ندیتا، تو پہ ہچ تو دیریں زورتا منی واسطہ۔ رندا وپتاں، توحید یا پیما ہمائی بارے فکر کنگا، ازاں باریں چہ وہدی واب کا۔ یہ وہدی کہ ماتا پاد کو ساک بیا وہدا روچ برزا۔ توحید ہمے زمانہ زبی ترانگا قبل دیتی، آئی جاگہ حالیگاں ادا نہ۔ زانتی کہ بے وہد بیتا شتا، منا پادیاں نکتا۔ چطوریں ادب داریں چوکے۔ وتی مات جست کو گوشتی، منی مات، تو منی پاد کنگا آتکا، ادا بچکے نہ وپتگا؟ مات پہ حیرانی کو گوشتی، ادا کس نیست، بچک ادا چی کن؟ توحید حال دا کہ ما یکی دوشی ادا آرتگا گوں، نام زبیہ۔ بلے مات ءَ ندیتگ، چمیکہ گوشتی، من ندی، بلے تو ہر کس لوگ ءَ میار گوں، انی دوزاں ہستیں۔ توحید ءَ یا برکش تورے، چمیکہ گوشتی، نہ، منی مات زبی بہترین چوکے، او اصلاً چہ درستاں جدا ایں، او واجہ دعا انچو اڈ کتا کہ انچو مردم بگندیتی، بس مردم دوست بی۔ بہرحال، او شتگا، توحید دل ءَ اسرا لوٹے کہ آئی پدا بگندی، فکر کو انشپی پدا کئے۔ پدا فکر کو شپ دیر بی، مرچی روں شکارا، من دیر نشتگوں، ہمانی بابر نیمگا روں، بلکہ ہمے جنگلا بگندانی، بڈ مرگ جنان دیوں۔ گڑا توحید ءَ چا ماہی وا وتی ٹیکو بزور شو۔ روگ وہدا ماتا سفارش کو کہ دیر مکن زیت۔ یا برے توحید ہمے باگان نیمگا شو، رندا یادا کہ آئی پاس گوں باگان نیمگا نہ۔ آ آدگہ دیما رو جنگلا رو پسان چارینی۔ گڑا بہتریں ما ہما جنگل نیمگا بروں۔ مزنیں کور آ دست و سرسبز گشتے مالدار ہما دیما شتن مالے چاریں۔ توحید گڑا ہما نیمگا شو۔ یا پیما زبی بارے فکر کنگا آیا، چونی دوستناکیں چوکیا۔ داں یا جاگہ آ دیتی بازیں پسے ظاہریں، سک بازاں۔ فکر کو بلکیں زبی پاس بباں۔ گڑا ہمے پسان نیمگا روگا لگے۔ پاس درو سیاہ یک رنگ تاں، پورا گوشے درو ہم رنگ تاں۔ سیاہ کو بون بنائے تاں۔ انچو گوں ہمے ڈوکاں ہم رنگ تاں کہ برے برے گوشے گار بیتاں ہمے ڈوکاں توکا۔ توحید دی یہ پاس ادا چیز چرگایاں، یہ کوہ گورا و ہیچ نیستیں، کا ما ہرچی ہا کہ آدم ترایاں، یہ کوہ انچیں ہشکیں کوہے کہ ادا لمپکیاں نردے۔ بلے دیتے یہ و پاساں چیز ہونا، کوہ سار مکپاں شہریں، جندے میری زبیا نقصان بی۔ مردم گوشاں کہ ہر چیزے کہ قدم آئی کوہ سرا ایر بکن، پدا سلامتی نہ آئے۔ توحید دامی پسان گورا رسے، دگہ شپانک کاس ندی، شوہاز لاگے۔ ہر دیما پستاں، معلوم بی کہ زبی پہ چاکیں مالدارے، انچو پاس ہر کسا نے۔ توحید یہ دراچکی چیر رسے، کمکی پاد رہے، آئی دی زبی ہیں، بل شہر واب ہیں۔ گڑا آئی سربانو گوشت، چارگی لاگے، ہما دوستناکیں چہرے آ۔ توحید فکر کو، اشی دوشی من واپس گا ناشت، سبا و ہمشی محلہ پایا پہ گو آتکا، نی شہر واب ہیں۔ بلے بلے واپسی، من اش پساں وت چاراں گوں۔ پاد کنگا من دل نہ بی۔ گڑا توحید شو ہم پسانی سر دئیگا کہ سیاہ کوہ بنائتاں۔ او یدی یہ و پساں نزاناں بوسترا برواں بری چطور باں۔ بلے یہ پسانی راہ ورگ سک گران ءَ، انچیں جاہلیں پس اتاں بے راہ نیاتکاں۔ توحید دی زبیا شاباش، انچو پس یکیں راہی کتگ، گوما و یکیاں دارگ نبی۔ یا وہدی توحید دی لہتے پس کوہ سر کپگیں۔ سک ناراحت بی، تچان کو ہمان نیمگا کہ ایرے بگیجی، بلے پساں گیشتر شور کو۔ یا وہدی دیتی چنچو پس ہما کوہ سر کپتا۔ سک برز شتگانی ایر گیجگا نباں۔ کہ مردم ودشت نکن، آ واتانی ایرات نکناں۔ افسوزی بی کہ من پہ زبیا ہچ کت نکو۔ پس درو یا یک بیتاں، اصلا توحید نہ ماریں۔ توحید آں زان کہ من آیاں داشت نکناں، گڑا پدا ہما دراچک نیمگا شو۔ ہمودا کہ زبی گوشتی زبیا پاد کناں، چو پسی گار باں۔ بلے ودا کہ شو دیتی زبی باریں چہ وہدی پاد اتک شتا، ودا کاس نیستا۔ توحید شہر چکارے، بلے نہ پس دیتا نہ زبی، ہچ ندی، اور روچی مورگیاں ندی۔ نی شہر دمی بورتگا، گڑا ارادہ کو نی روم یتگا، اشاں من نگندوں۔ گنتے موت نرونڈی کہ تو دیر کتا، دیر و بیتا، نی چد گیشتر دیر مبی۔ گڑا شو میتگا۔ موتا پدا شاباشی کو گوشتی، انچو شہر نا، نی بنند باٹ دم ورگیں، دم وت سبارگا کاروں۔ توحید حیران بی کہ ہچ تو، منی والا گوشے من ساگ دیر ہیں، من دا کجا شتوں، چنچکو من زبی در گئے، چنچکو من آئی پاس سر دیاں کتاں، پسانی رندا بیتوں، پدا رندا من چنچو تارتوں، پدا شوہاز کتاں، انگاں بے واد نہ، پیسرا من انچو نہ تارتوں، موتا نرونتگ تو دیر کتا۔ پدا روچ چارے دیتے او بے واد نہ، بل برابر کشے منا ساگ دیر واسطہ۔ توحید یہ بارے ہرچند فکر کو سر پیر نبی، گڑا گیشتر فکر نہ کو، یدی مفتیں فکر مردم انت ناراحت بی۔ توحید منتظر کہ شپا بلکیں زبی کئے، بل زبی آشپی نیات۔ توحید واسرا گوشے بیا یا واش نبی۔ لیب ہلاس بی، بچا درو وتی میتگاں شتاں۔ توحید دلا گوشت نلوٹے میتگا برو۔ وسرا دل مانگا کہ بلکیں آ کئے۔ گڑا کمکے آدینت یا جاگے نشت۔ آسمان ماہا چارگا لگے کہ درستیں کوچگ روژنا کتگا۔ پکر کو ماہ چطوریں مزنیں نعمتے، بلے یکے اے بارہ پکر نہ کن۔ توحید دیر ہمودا نشت، نی درو واب تاں، بازار پہک خاموش ء، بلے توحید دی منا انگا واب نہ ات۔ اناگہ گوشے برامشے اشکتے، چاکی جا دیتی یکے ہمائی نیمگا پیداگیں۔ توحید پکر کو چو بی زبی ہیں، گڑا روک روک چارگی لگے۔ داں آ نزدیک آرت رسے۔ یا وھدی توحید پاد رہے، آیا دی یہ جنینے۔ اول پر چادری دیم آیا، رندا کہ چادری لیٹیں توحید گانتے پاد رہے۔ ہمے وھدی وشیں بوئے ہوایا شنگ بی۔ رندا کہ چادری لیٹیں توحید گانتے پاد رہے۔ ہمے وھدی وشیں بوئے ہوایا شنگ بی۔ توحید دی ہما وشیں بوئیں، یہ ہما شررنگیں جنکیں کہ من دیتگا آپا گونے۔ گڑا گوشے بے اختیار بی۔ آ سکیں خوبصورتی ء، سک دوستناک ء۔ توحید ء آسرا آ شری سرا چارت کو نکو۔ آ جنے پیش کپت، ہبرا لگے، گوشتی من پجا کارے؟ توحید ء سر سرین کہ ہو۔ آئی ہم بے تکلفی گو، گوشتی ہما روچی کہ ہور بی، من ہما کہیر چیرا اتوں تو آتکے۔ توحید وا شری آدا گڑا وہ پر نشو جست کت، من رندا ترا دیت ترا آپا گونا برگا آیا، من ہم آپا دور کو بل ترا نجات دات نکو۔ آیا آہستہ شکر گے، گوشتی من رندا دگہ لہتے مردم داک کو۔ رندا دوئیں خاموش بیتن۔ توحید باز ہبر گوشگی گا، بلے اڈل ترستے کہ بلکہ ناراحت بیت، ہمے کہ ہچ نگو۔ پدا آیا واگ واگ گوشتی، منی برات گار ایں، ادا نیاتکا۔ توحید جست کت، تئی برات نام کئے؟ من ادا کس نہ دیتا۔ آیا آہستہ گوشتی، نامی زبی ایں۔ دوشی تئی گورا بیتا۔ سبا سرا آتک شو پساں، رندا پاس وای آیا کو آتکاں، آ گون نیا۔ آنگو ما شہر چارتا نگندنی۔ ما گوشیں بلکیں تئی گورا بی۔ چمیکو ما آتکوں جست کنگا۔ توحید پاد رہے، یہ برات گوار چو دوستناک تاں، گڑا انچو کہ پریشان ء گوشتی، ادا نیاتکا، سبائی من دی درچکی چیرا وپتگا۔ پاس درو انچو ہلاس تاں، بلے من پاد نکو کہ وابی ہراب مبی۔ آئی پاس شنگ شانگ تاں، من لوٹے آیاں جم بکنوں، جم کناں نبیتاں، رندا من ندی۔ آ جنکا سک آہستہ ہبری کو، گوشتی، گڑا ہمیشہ دنگا نیاتکا گار انت۔ تو ہما جاگہ زانے کہ ودا وپتگا؟ توحید گو، ہو، من یہ جنگل درستیں جاگہاں زانوں۔ آیا پدا گوں وشیں آوازے گا گوشتی، تو دل سیاہ بئے، بل تو من ہما جاگہ پیش داشتیں شہر ء۔ توحید کہ حیران ء گوشتی، انی و شپیں پدا بے آوازیں، پدا آ جاگہ من چارے ودا نیا، پاد اتکگ ء شتگا۔ رندا آئی ء کمکے پہ لاج و حیا گو گوشتی، منی برات ء ترا سک دوست بی۔ توحید کہ ہبر گوشتی، دگہ حالتی ء بو گوشتی، منا واہ سک دوست بی۔ توحید دلا لوٹے بگوشی کہ منا ترا سک دوست بی، بل گوشتی نکو۔ آئی ء واد گو گوشتی، منا ہم ترا دوست بی، تو گوشے چہ دگہ مردمان جدا ئے۔ توحید انچو بی کہ کمکو چہ گلا دیم پہ چیر بکپی۔ آئی ء پدا آہستہ گو گوشتی، کاش من تو ہمیشہ یک جاگہ بیتینے۔ یہ ہبر پورا توحید وتی دل ء ہبر ء۔ چمیکو انچو کہ سک گلا گوشتی، مشکل و نہ، ما ہمیشہ واسطہ یک جاگہ بیت کنیں۔ آ گوشے کمکے پریشان بی، پہ غمگینی گوشتی، من اشکتا شمئے بازار مردم گوں درآمداں سانگ بندی نہ کناں۔ یہ درو آدم وتن درآمدے بی اصلاً دوستے نہ بی۔ توحید آں زانت چشیں بل گوشتی، نہ، من دلجماں منی لوگ مردماں درستاں شمارا دوست بی۔ ہچ اعتراضاں نہ کناں۔ بس تو وتی جاگہ بگوش گوں، وتی پت مات نام منا بگوش گوں۔ من وتی پت مات مجبور کنوں بیایاں ہبر بکناں۔ آ انچو کہ غمگین گندگ بی گوشتی، دگہ مشکل ایش انت کہ مئے قوم آہاں درآمد دوست نہ بی، آہاں گوں درآمداں سانگ بندی نہ کناں۔ آئی ء ہبرا توحید پریشان کو۔ آئی ء نیم چمی توحید چارے دیتی منی ہبراں پریشان کتا۔ گڑا گوشتی، خیر، خدا مہربانے، تو وت پریشان مکن، اے راہے در کئے۔ توحید کہ غمگین گندگ بی جست کت، چطوریں راہے؟ آئی ء آہستہ گوشتی، تو ہر روچ ہما باغا ہما کہیر چیرا بیا، من تو ملاقات کنیں، گڑا راہے درگیجیں۔ من ہر روچ ہما کہیر چیرا تئی منتظراں، تو کائے نا؟ توحید کہ چہ خدایا لوٹے انچیں ہبرے بکن، گوشتی، من ضرور کایاں، ہر ٹیم تو گوشے بیا من کایاں، روچ بی شر، شپ بی شر۔ آئی ء گو تو روچا بیا، اگہ منا وار بی و کایاں، اگہ وار نہ بی گڑا شپا کایاں، بلے ضرور کایاں۔ توحید سک گلا، آئی ء اصلاً انتظار نیست کہ یہ خوبصورتیں جنک چو آئی سرا مہربان بی۔ آئی ء پدا گو گوشتی، نی من رواں وتی برات شوہازا، تو باندا بیا من تئی منتظراں۔ توحید کہ سک گلا، آئی ء ہبراں دگہ دنیایا برتگا، گوشتی، اگہ منی ضرورت انت کایاں گوں۔ آئی ء کمکے پہ لاج گو گوشتی، تو آتکگ تئے گوں شہر ء ہما جاگہ من پیش داشتگا کہ زبی وپتا، گڑا من دمان در گپتگا۔ توحید حیران، یہ پیم چطور در گپتگاں؟ بلے گوشتی، من کایاں گوں، بلے تئی مردم مارا ہمراہی بگندہ ناراحت نبانا؟ آئی ء آہستہ گو گوشتی، اے نہ، مئے مردم چو شمئے مردم پیما نیاں، مئیگانی دل سپاتریں، بے پائدیں شک نہ کناں۔ پدا مئے جند سرا ہم پورا بھروسہ ہستیں، شر زاناں کہ ما غلطیں کار نہ کنیں۔ توحید وا انچو حیران کہ حساب نیستا۔ گڑا دوئیں ہمراہ بیت روگا لگتاں۔ آئی وشیں بوہ توحید پورا گوشے نشہ کتگا۔ توحید ءَ دیت چشیں خوبصورتی ءَ پدا مہربانی یہ دنیا ءِ مردم ءَ برسی، مردم دگہ چی لوٹی؟ بلے گوشے یقین نبی کہ یہ جنک آئی ءَ برسی۔ آ پورا گوشے یہ وشیں وابی ءَ، انچو کہ شاعر ءَ گوشتہ، اڈ کتگ قدرت ءَ پہ یک دابے، مردمے نہ گوشے کہ یک وابے۔ شپ ءَ مردماں گشتے، آں گڑا روگ ءَ ترسے، سیاہ کوہ ءَ نزیک ءَ نشتاں۔ مشورہ کتگ کہ اودا جن ہستیں، بلے توحید ءَ دی منا اصلاً نہ ترسی۔ یہ جنے اگہ منی ہمراہ بہ بی، من سیاہ کوہ ءِ سرا روان گوں۔ توحید ءَ سک کوشش کو کہ انچیں کارے مہ بی کہ آ بے اختیاری غلطیں حرکتے بکن۔ گڑا بلکیں یہ جنک نارضا بی، چمیکہ چاوا ہچ نہ گوا، جنک ہبرے کو بس آئی جواب دات۔ داں ہما جنگل ءَ رستاں۔ توحید ءَ ہما درچک چیرا بور، گوشتی زبی ادا وپتگا۔ آئی ءَ چارے ہمے جاگہ، رندا ہمودا شو وپت ہمے جاگہ۔ توحید پہ حیرانی آئی ءَ چارگا لگے۔ رندا آئی ءَ آہستگ ءَ گوشتی، تو ہم بیا ہمدا واپس گوں۔ توحید کمکے عجب بی، نزانتی چطور بکنوں۔ آئی ءَ پدا پورا گوشے گوں نشہیں آوازے گوا گوشتی، مترس، بیا ہرچی من گوشاں تو انچو بکن۔ یا برے توحید دل ءَ انچو خیال آت کہ بلکیں یہ جنک لوٹی منا امتحان بکن۔ باوجود کہ دل ءِ حالت دگہ پیما یا بلے وت داشتے۔ چو وت گرانے کہ شپ نیم ءَ ماہ پیشگاہ یا خوبصورتیں کسانیں جنکے یکے ہمراہ بہ بی، آ وت دل ءَ داشت بکن۔ بلے توحید ءَ دی یہ لوٹی بزاں کہ من چہ اندازہ وت داشت کنوں، چہ اندازہ آئی ءَ احترام دات کنوں۔ جنک ءَ وقتی دی توحید منی ہبر گرگا نہ، گوشتی تو مترس، منا دگہ ہچ مقصد نیست، من بس لوٹوں وتی برات ءَ در بگیجوں۔ آ بس ہمے صورت ءَ در کئے کہ تو بیائے منی کشا واپس ئے۔ توحید سر پر نبی، جست کہ تو چطور زانگ بی؟ آیا گوں وتی وشیں آواز ءَ گوشتی، پہ گوشگ تو سرپد نہ بئے، یہ و یا زانگی یا علمی کہ مارا ہستیں، شمئے قوم ءَ چشیں نیست۔ توحید ءَ فکر کو اے مسخرائی کن، زاناں آئی قوم انچیں نہ کہ مئے قوم ءَ گو، چطور آیاں چشیں زانگی ہستیں مارا نی، ما انچیں مردم ہمانی گو۔ توحید گوشے پادا نہ بو، چمیکہ پہ احترام گو گوشتی، من وت نہ کنوں، من معاف کن۔ آیا پہ حیرانی جست کو گوشتی، چی وت نہ کنئے، مشکل تی چی ہیں؟ توحید کہ برابر شہ لرزگے جانے کپتگا گوشتی، من ترسوں بے اختیار مبوں، انچیں غلطیں حرکتے مکنوں کہ تو رندا ناراحت ببئے۔ آیا کندگے جا گوشتی، شاباش، خیر گڑا تو میا، من دگہ ڈولے درگیجاں، تو نی روئے برو۔ توحید کہ گوشے روگ دلا نہ، گوشتی، اگہ منی ضرورتے من نروں، من تو دوئیں رویں زبیا درگیجیں۔ گڑا آیا قبول کو گوشتی، شریں، بلے بس دمانکے واسطہ تو پشت ءَ پہ کن، ہر وھدی من ترا توار کو، گڑا پدا دیما تریں۔ توحید ءَ پشت پہ کو، نی ندیتی آ چی کنگا انت۔ کمکے رند آئی وشیں آوازے اشکو کہ گوشگایا، گوشتی، توحید نی دیما تریں۔ توحید ءَ دیم تریں، ساک حیران بی۔ آیا دی من مزنیں بازارے توکا یاں، مہلوک مچیں، روگ آیگیں، کاروباریں، درو مشغولاں۔ ہچ تو اینگر آنگر چارے، آ جنک ظاہر نیا۔ آواز و ہمائی ءَ گوشتگ تی دیما تریں، گڑا یکیں دمان کجا شو؟ توحید ساک حیران ءَ، یا مردمے ءَ پجائی نیارت، آ جنک نامے ءَ نزان کہ یکے جوز بکن۔ بلے پدا ترانگا کہ مارا اصلا زبی درگیجگی گا، زبی نام ءَ من زانوں، جست کنان بوں۔ یہ چطور کونی میں ادا آتکوں؟ توحید ءَ دی کہ اود مردم درو آئی ءَ پہ حیرانی چارگایاں، بلے پرواہی نکو۔ آتک جاگے لہتے مردم نشتگا جست کتاں، گوشتی، شما زبی ءَ پجا نیارے؟ آ کندگا لگتاں، سک کہ کندے۔ توحید حیران کہ پرچے کندہ، نزاناں تی انچو بگوش نزان نی کندگے ہبر و نی۔ بلے دیتی آ یک پیما کندگایاں، معلوم بی کہ کندگے نہ، بلے پہ زور کندگایاں۔ گڑا چو ادا شو دیتی پائدہ نی، مفتا بنندوں اشانی کندگاں گوش بداروں۔ دگہ جاگے شو لہتے نشتگا انچو جست کتاں۔ آیاں و اصلا جواب ندات، ہچ چے نگوا۔ توحید ءَ سئے چار رندا جست کو، ہچ نگوا۔ اے داں توحید ءَ دی کہ پائدہ نی۔ نی ناراحت بی، آیا دی اے جنکا من کجا آورتا؟ من ونی وتی میتگا نزانوں۔ یہ مردم و عجیباں، جست کنئے یا ہمشن کندنت پہ مردم یا ہچ نگوشاں۔ نی بازیں ترگاں دمی برتگا، آتکا جاگے نشت۔ سک ناراحت، آیا دی عجبیں حالتے من سرا آتکا۔ مرچاں و من سرا عجبیں حالت کئے۔ انگا من ہما اور اور کسہ نشمشتا۔ من وابا نیاں کہ بگوشوں وابے دیتا، آگوں پرچا چش بوں؟ توحید دیر ہمدا نشت، اصلا نزانتی کجا بروں۔ رندا احساس کو من گوشے وابا گپتا، بلے اودا واپسی جاگہ نیستا۔ ہمے وھدی یک کماشیں مردے آتک، سکیں خوبصورتی ءَ، معلوم بی کہ وتی جوانی ءَ سکیں شررنگے بیتا۔ توحید گورا اوشتات، آئی چارے رند جست کو، گوشتی، معلوم بی کہ تو درآمدی ئے، یہ شہری مردمے نہ ئے۔ توحید ءَ سر سرین کہ ہو۔ آئی جست کو، ادا تو چی آتکگئے؟ توحید ءَ دگہ ہبر و نیست، چون گوشت نہ کو کہ من ءَ جنکے ادا آورتا، گڑا گوشتی، منی سنگتے کہ نامی زبی ایں گار ایں، من ہما شوہازا آتکگوں۔ آ گوشے کمکے فکرمند بی، رندا جست کو، کجام زبی؟ پت نامی ثنائی نہ؟ توحید آئی پت نام نزان، چمیکہ گوشتی پت نامی نزانوں، ما تازہ دوست بیتگیں، من پت نام جوز نکتا۔ آئی پدا کمکے فکر کو، گوشتی، من زانوں تو ہمے زبی ءَ گوشے، ایشی گوہارے ہم ہستیں۔ مونا ایں نام گوہار ءَ، ہمیشی نا۔ توحید ءَ فکر کو مونا گڑا ہمے جنک نام ایں۔ گوشتی بلکیں ہمے بہ بی، بگندوں پجہ کاروں۔ آئی چارے توحید گوشتی، آئی گوہار مونا آئی شوہازا آتکگا، وتی برات زورت شو، آ انی ادا نیاں۔ توحید پریشان بی، آئی دلگوش گوشتی، تو بلکیں وتی میتگ راہا نزانے، چمیکا پریشان ئے۔ توحید سرسرین کہ ہو، آئی وتی دست شہار دا، گوشتی، من دست بگر، من ترا راہ پیش داروں۔ توحید آئی دست گے، دو سے قدم اشتاں، اوشتات۔ یا دیمی اشارہ کو، گوشتی، تو چدا برو و کشک کہ ہمے کشک گران کش میتگا رسئے۔ پدا پر نصیحت گوشتی، گوشتی، تو دگری گوں اشاں دوستی مکن کہ اے بے وفائیں، ترا انچو تہنا چگل دینت رواں۔ توحید ہچ نگو، ہمے وھدی گوشے توحید جھٹکے ہو، یا برو گوشے پاد رہے، پہ حیرانی کر کشاں چارگا لگے۔ دیتی ما ہمے بچکن لیب جاہ کمکے آدینتے نشتگوں۔ نی یاد کہ ما اول پر ہم دات بیتگوں۔ اے چطور ما بلوچ شہری توکا تو؟ انگا ماہکانی ء شپ آخری ہستے ء۔ نی زانتی یہ وہ انچیں حالتی ء من سرا آتکگا۔ انچو کمر روچے اور اور روچا بی۔ او ہاں انچیں حالتی ء۔ گڑا پاد آتک میتگا شو، بلے ساک پریشان ء، فکر کو من گنوک مبوں شہریں۔ آ جنک انچو من دماغا نشتہ کہ رنگ و رنگیں فکر وسواس من ذہنا کئے۔ ادا کجیں جنک، کجیں آ بازار مردم، یہ درو مفتیں خیالاں کہ من پریشان کناں۔ توحید ہمینچو بی کہ لوگا رسے، دگتری گواری چیرکا کہ ہر چی کتی گواری نشو، رندا تپا گئے۔ درو واب تاں، توحید کس پاد نکو، درستیں شپا انچو گوار تپا آسا سچگایا۔ توحید ہفتگی و کپت، آخرا گڑا بہتر بی، واج بی پدا۔ آ حالات آئی سرا آتکگ تاں، درو یا یکا یادے آتکاں۔ احساس کو آ جنک انگا من ساک دوست بی۔ آ شپی چونیں وشیں خیالی آئی مردمی ہمراہ تیں، جنگلا شتیں، چطوری مہربانی آ رندا من گوشے چہ آئی سستوں۔ بلے یہ درو منی خیال تاں، خیال کہ شتاں، من پدا وتی ہما جاگہ اتوں کہ اولا بیتگ توں۔ مرچی من گوشے ساک پہ آئی زہیر کن۔ جندی و نئے، بلکیں آئی ہمے خیال بیائے۔ ہمے خیال آئی بیا ہاں منی واسطہ ساک بازیں۔ گڑا توحید وتی ٹریکوک زورت، شو کہدائے باغا کہ سیاکوک بنایا۔ تچکا شو ہما کہیر بنا۔ ودا شو چرتے و کہیر بن آلگیں۔ ہما اول روچ منظر یادے آتکاں۔ انچو کہ ہما جنک خیال و ما بی چو شعر جنگا لگے۔ او منا بل تئی یادا من نندان و گریواں، نندان و گریواں، دلا تئی خیالاتاں بندان و گریواں، ہو بندان و گریواں۔ او منا بل تئی یادا من نندان و گریواں، نندان و گریواں، دلا تئی خیالاتاں بندان و گریواں، ہو بندان و گریواں۔ منا جز مکن تو کہ چوناں تئی یادا، منا جز مکن تو کہ چوناں تئی یادا، چوناں تئی یادا۔ ہو مدام نشتہ حیراناں، کندان و گریواں، کندان و گریواں، دلا تئی خیالاتاں بندان و گریواں، ہو بندان و گریواں۔ او منا بل تئی یادا من نندان و گریواں، نندان و گریواں، دلا تئی خیالاتاں بندان و گریواں، ہو بندان و گریواں۔ کتہ من ارادہ کہ وقتے مبئے تو، کتہ من ارادہ کہ وقتے مبئے تو، وقتے مبئے تو۔ او وتارا چہ درستاں من سندان و گریواں، سندان و گریواں، دلا تئی خیالاتاں بندان و گریواں، ہو بندان و گریواں۔ او منا بل تئی یادا من نندان و گریواں، نندان و گریواں، دلا تئی خیالاتاں بندان و گریواں، ہو بندان و گریواں۔ ادا انچو کایاں تئی یادا کپاں من، ادا انچو کایاں تئی یادا کپاں من، یادا کپاں من۔ او ہما درچک و داراں من گندان و گریواں، گندان و گریوان دلا تئی خیالاتاں، بندان و گریوان ہو، بندان و گریوان۔ او منا برتی یادا من نندان و گریوان، نندان و گریوان دلا تئی خیالاتاں، بندان و گریوان ہو، بندان و گریوان۔ آ روچی توحید داں دیر ہما کہیر چیر نشت، یا پیما ہما جنک یادے آت، بلے آ گورا۔ کیلگ بازار مردم وت مت تپاک تاں، شر تاں، بس یک نفرے ہست بختیار، یہ سکیں گیڑے ءَ۔ مردماں اش باز وپار کو۔ مردماں اش باز وپار کو، بلے یہ ہچبر شر نبی۔ دائما گوں مردماں اڑت گوں۔ نی مردماں اش وپار دم برتگ، بلے نزانت چطور بکنیں۔ لہتیا گو اصلا چہ وتی بازار دری کنیں، ہر جاگہ رو برو۔ بلے دگہ لہتیا گو کہ چو نبی، کہ تہنا وار نہ، دگہ چوکے ہستیں، پدا چوک تو درو بہتریں مردماں۔ آ وت چہ پتا بیزاراں کہ ناحقا مردماں نارضا کن، آیان زمینان با۔ چمیکا حیران کہ کشی چطور بکنیں۔ ہنی آ گوں توکل ہمے توحید پتا اڑتگا گوں۔ یا زمینے کہ درستاں زان، یا توکل وتیگیں، اصلا بختیار باری مان نے، ہمے زمین سرا ہر رو آت جاک جا۔ توحید ہم پریشان، لوگ مردم درو پریشان تاں، اصلا نزانت چطور بکنیں۔ میاری و نزان، درستیں مردم میاری کو کہ چشیں ناحقیں مکن، بلے کسی ہبری گوش نداشت۔ آ روچی توحید طبیعت سک خراب بی، گڑا چہ بازار دیر شو یا جاگے نشت۔ آ یدی بختیار مارا سک دل سیاہ کتا۔ مردم آئی چوکانی خاطر ہچ نگوشاں، یہ نی دلیرتریں، ہر روز گوں یکے جیڑیں، یہ پیما گران ایں۔ ہمے وھدی برامشی بی، توحیدا چاک جا، یا وھدی حیران بی، دیتے زبی ایں۔ ہما معصومیں شکل، خوبصورتیں اندام۔ توحید بے اختیار پاد آتک شو گلائش کو۔ توحید آگاہ، بلے فکر کو، یہ درو منی حیال آں، چشیں اتفاق منی سرا باز کپتا۔ یہ انچیں خیالے ہمایانی گو۔ بلے من ہمے خیال ہم وش باں۔ گڑا جست کو، گوشتی، زبی جان، تو دگہ برے گار بیتے، ما شر تئی منتظر بیتگوں، شکریں تو آتکئے۔ آئی بچکندے گوشتی، ما ادا نبیتگیں، ما گو گندکی شتگیں پیرک گورا، منی پیرک میتگ آنگو دیریں۔ رندا چارتی توحید جست کو، گوشتی، تو گوشتے پریشان ئے، خیریت ایں؟ توحیدا حقیں کو کہ ہو، ادا مردے ہستیں بختیار۔ ایشی درستیں بازار مردم ناراحت کتگاں، ہر روز گوں یکے اڑیتگوں، مردمانی زمیناں مپتا با۔ مردم چہ آئی چوکاں بنداراں، ہچ گوشت نکناں۔ انی گوں منی پتا اڑتگوں۔ مئے آ پشت زمین نی، ہمشی لوٹی ببارتے۔ زبیحا پہ توجہ ہبر گوش داشتن، رندا گوشتی، گڑا شما چی کنگا ئے؟ توحیدا حقیں کو کہ مئے دستا ہچ نبی کہ ما چہ آئی چوکاں مجبوریں۔ بس ہمشی نشتگ خون دلوریں۔ زبیحا بچکندگے جا گوشتی، تو اجازہ دے، ما آئی سبقے دیوں۔ توحیدا پہ حیرانی چارے جست کو، چطوریں سبقے دے ئے؟ آئی پدا پہ بچکندگ گوشتی، ما انچیں ڈولے کنونے کہ وا چہ ملک در بیت برو۔ توحیدا چہ خدایا لوٹے، گوشتی، تو چشیں کارے کتیں سک شر۔ آئی پدا پہ کندگ گوشتی، من کہ تئی واسطہ اینچکیں کارے مکنوں، گڑا چطوریں دوستی اوں؟ تو بس بریں، آئی من پیش دار۔ توحیدا یا پیم وتی چم پاک کتاں، چوپ کتاں، پری پچ کتاں کہ بلکہ من واب گندگاں، بلے دیتے نہ من واب گوں۔ گڑا دوئیں ہمراہ بیتاں شتاں ہما زمین سرا۔ اودا بختیار جاک کتگا، مہلوک مچیا۔ درستیں بازار مردم ہمودا اتاں۔ درو آئی میاری کنگا اتاں، بلے یکے ہبریاں گوش نداشت۔ بیچارگیں توکل نوکی ہوش کتگا، مفت ناحقا۔ اے شتاں اودا توحید پیش داشت کہ مرد اشیں، ظاہریں درست دار دپا داتگاں۔ زبی دیما شو۔ توحید حیران کہ زبی اشی چی کن؟ زبی شو، آئی دست گپت و آہستہ گوشتی، گوشتی، ناکو بختیار، ناحقیں مکن، دگر حقا مور کہ زند شر بئے، بازار نشان بئے۔ بختیار زہر گپت، وتی دست ژپے پہ ترندی گوشتی، گوشتی، تو چونی نے من نصیحت کنئے؟ من کسی حق نہ وارتہ، بس وتی حقا دگرا ندیاں۔ آئی پدا پہ نرمی گو گوشتی، پشیمان بئے ناکو بختیار، رندا گڑا ہچ نبی۔ آ پدا زہر گپت گوشتی، تو من ترسینے، تو چی ئے؟ من چہ کسا نہ ترسی، من چہ وتی حقا سر نگوزوں۔ مردم درو پہ حیرانی زبیحا و آئی چارگا اتاں۔ زبیحا وتی دست بو برزا۔ لہتے مردم دلگوش پورا گوشے زبیحا دست انچو برز شو، انچو برز شو کہ داں چماں کار کو شو گوشے۔ رندا وتی دستی میزاں میزاں آورت و آئی بڈ سرا ایر کو۔ بختیار بڈ سرا ایر کو، گوشتی، ناکو بختیار، اے کچک لٹ ترا مبارک با۔ یا وھدی درستیں مردم اتیں کہ بختیار کچکانی پیما لٹ کے پریں کہ دماں پداں سرگا ایں۔ پوچن سر بریں، اصلا چیر دیگ نبی۔ آ پاشک چیرے کن لٹ پدا در کئے۔ یا لحظے درو خاموش بیتاں، حیران بیتاں، کندگے ہم آت۔ بختیار چہ گنوکن پیما گیمے لٹ زور جت در کنونی، ہر چی کتے در نیات۔ رندا چارتی انگران کو، یا وھدی گپتی زبی، پہ ترندی گوشتی، گوشتی، من ترا کشاں، تو جادوگری چی ئے؟ زبی ءَ کندے گوشتی، منی کشگا اے لٹ ءَ دیر نہ۔ تو نی ہمشی شر نشان بلانگا، اگاں عبرت نگرے گڑا اللہ وت تئی سرا رحم بکن۔ بختیار وتی کارچ کشت کہ زبیہ بجنتی، تو وتی دلگوش چمیکہ لوٹتی دور بکن۔ زبیہ اشارہ کو کہ تو مسوری، من ہچ کت نکن۔ یا وتی درست ندی کہ بختیار دست انچو ہوایا ہوشک بی، کارچ دستا، دست برز برتگا، نی ہمے حالتا پاش کپتگا۔ ہرچی کتی دست جال نبی، نی گنتے ناراحت بی، جاکی کو گوشتی من ترا معاف نکنوں۔ زبیہ کندے گوشتی، او باریں دگہ چتو کت کنئے بکن۔ بختیار وتی دانتاں گدروشتاں گوشتی، من تی سر میداں درستاں لڑینوں ترا، ہاں، انچو شر کنوں۔ آیا کندے گوشتی، گڑا وتی سر میداں بچار گوں۔ رندا یا برا پاگ چی سرا دیر آت۔ آئی مید پورا شو، انچو پاگ سرا ہوشکا ایر اتاں۔ گواتا درستیں مید آئی بورتاں سر گنچ سپا سپا بی، نوشے دے مید پیا بیتا۔ مردم زور کاندگا، ساک کاندے، نی گانتے ناراحت بی، جوک کو۔ گوشتی، من وتی بیرا چشما گروں، یہ جادوگر ہندی گروں، بلے شما وندو ہے۔ زبیہ گو، یہ درو ہمیں تو واچ در روئے، تو نی دنشت نکنے، ہر غلطیں کاری بکنے، ترا دگہ نشانی پر بی۔ آخر آنچش بے کہ مردم تی بوو آن ساگت نکنن۔ انگا بہتر شیں توبہ بکن، چہ بدیا دستا بدار۔ آ ساک زہرا، ہچبر چشیں حالا سری نیاتکا۔ چمیکہ گوشتی، گوشتی، من ہچ بدی نکتے، من وتی بیرا گروں۔ زبیہ کندے گوشتی، تو کجا بیر گرا کجا؟ بلے خیر، تو کہ سرپد نبئے، گڑا دگہ توپے یاں تر دیم۔ یہ گوشتی گوانڈکو ہنشی شہر ہبر ناش کنو، بلے کمکی ماستر باں۔ بختیار جواب کو گوشتی، تن گوشتن ماستر، تو یک ماستر کنے؟ آئی پہ بیچ کندگ گوشتی، او انی ساعت منی دست آیاں۔ اشتن بچار وتی گوشاں، پورا گوشے پیلی گوشاں۔ یا وتی درستاں دیکھ بختیار گوش آئی گوپگان سرا کپتگاں۔ نی گریوگا لگے، ساکی گریو کہ من مرتوں۔ زبیہ نصیحت کو گوشتی، تو انگت توبہ کن شر بئے۔ او نی واجزہ زانتی کہ اشی من دست نرسی۔ گڑا گوشتی، ما اگہ توبہ بکنوں، گڑا منی گوش پدا شر باں، یہ لٹے دیر کئے۔ زبیہ آہستہ گوشتی، یہ ہما وہدی شر باں دیر کویاں کہ تو اصلاً ملکا ویل بکنئے۔ داں ادا یہ ہمے پہ من دیر نیویاں۔ آخر گڑا تسلیم بی، وعدہ کو کہ من دگہ ناحقی نکنوں، اصلاً چہ در کویاں رواں۔ نی مردم سرت کپتاں، تو اے زبیہ یہ کاراں حیران کتگا۔ درستیں مردم پہ حیرانی زبیہ چارگا اتاں کہ عجبیں کمالے پیش داشتگا۔ درستاں گوشت خود بخود آ دوز بی۔ گڑا توحید ء ہمراہ کو وتی میتگا بورتے گوں۔ شتن توحید کوٹی ء نشتاں، توحید شو آپ چا آرگا۔ وتی ماتا گوشتی، گوشتی، مرچی من مہمانے گوریں، وشیں ورگے آرتاں۔ پدا آت زبیہ گورا۔ نی جست کو گوشتی، آ شپی ما ساک واب کپتوں، بے واد پاد اتکوں، تو شتگ تئے۔ زبیہ ء چارے گوشتی، او بے واد من دی انگو پاس برگ لوٹاں، گڑا ترا پاد نکو من شتوں۔ توحید ء کا ساک دوست گوشتی، من ترا لہتے جست کنوں تو ناراحت نہ بئے۔ او یہ چارے توحید گوشتی، اے نہ جست کئے ناراحت بی۔ گڑا توحید ء جست کو گوشتی، تئی پت نام ثنائی ایں؟ آ گوشت کمکے حیران بی رندا گوشتی، ہو، تو چطور زانئے؟ من وترا نگوشتگوں۔ توحید ء آئی جواب ندا، پدا جست کو گوشتی، ترا گوہارے ہست مونا؟ آ پدا حیران بی گوشتی، ہو، بلے تو چطور زانئے؟ من گوں تو اشانی نام نگپتا۔ گڑا توحید ء آکیں کو گوشتی، من تئی پت و ندیتا، بلے تئی گوہار من دیتا۔ تئی پت نام و گوہار نام یک کماشے من گوشتن گوں۔ آئی کمکے وتی سر جہل کو، دمانکے رند سر چست کو، گوشتی، ہو، من معلوم بیتوں۔ رند گوشتی، طبیعت کمکے خراب بی۔ گوشتی، توحید من نی رواں میتگا، من سر درد کنگا ایں۔ توحید ء کا ساک دوستا گوشتی، اناں، من تئی سبارے اڈ کتا، تو ادا بوپس، سبارے اڈ بی، سبارے کنے، رندا گڑا برو۔ تو دیر نیاتکے، من چنچو پہ تو زہیر بیتا۔ آ جاہلے نہ، چمیکا گوشتی، شریں گڑا من واپسوں۔ انی گڑا واپسوں، رندا واپس۔ توحید ہاں وتا دراج کشے، مات سبارگ اڈ کنگا آیا۔ دوئیں واب کپتاں۔ باریں چہ وہدا توحید دی کہ منی ماتیں من پاد کنگا ایں۔ گڑا گوشا گوشا دی پاد اتک نشت، تحت نیمگی چارے جاگہ حالیگ تاں، زبیہ ودا نیا۔ گوشت مات جست کو گوشتی، منی مات تو آتکے ادا یکے نہ وپتگا؟ مات پہ حیرانی گو گوشتی، اناں من کس نہ، تئی زن کئے ادا بیتا؟ توحید فکر کو کہ اے رندا ہاں ہما پیسریگیں پیما درو منی خیال بیتگاں۔ گڑا مات جست کو گوشتی، منی مات من ترا نگو من مہمانی گوریں سبارگے اڈ کن؟ مات جواب دو گوشتی، بلے ما ہاں سبارے اڈ کتا، ترا ہاں چمیکا پاد کو کہ مہمان بیار ورگ نی تیار۔ توحید گنتے حیران بی کہ یہ گڑا چطور نی خیال ایں، یہ و حقیقت ایں۔ پدا بختیار ترانگا کا وتی مات جست کو گوشتی، منی مات بختیار آخر گوں منی پتا چطور کو؟ ماتا کندے گوشتی، بختیار تئی پتا کن شہر جا، من حالا گئے۔ مردم گوشن بختیار لٹکے پریں، گوش گوشے پیل گوشاں، سر میدی درو گواتا بورتگاں، نی شعور نی کہ چہ ملکا در بیت برو، توبہ کتگ دگہ پری آگزیری نکناں۔ توحید گنتے حیران بی کہ یہ گڑا چطور منی حیال ایں، یہ درو ہمشی راست ایں۔ پدا جست کو گڑا نگوشاں بختیار ء لٹک چطور کانی پہ بیتا؟ ماتا پہ حیرانی چارے توحید گوشتی، منا چیا جست کنئے؟ تو وا گوشی گون بیتگئے و دگہ بچکے ترا گون بیتا، یہ کار درو ہما بچکا کتگاں۔ جادوگری بیتا، چم بند کانی کتگے، نزان چی کتگے۔ توحید ساک حیران بی، گوشے مزنیں فکرے آکا۔ و یدی کم از کم نی من اشیا زانوں کہ یہ منی حیال نیاں حقیقتاں، بلے یہ مردم کئے آں، زبیہ کئے، مونا کئے؟ نی گوشگ انت دوست بیتاں۔ و یدی یہ ہستاں انچیں مردماں ہمے چم گوش پونز ہدابنداں کہ مارا پراں، بلے کمکے عجیباں، من باید اشانی رازا در بگیجاں۔ گڑا خاموش بی۔ ماتا پدا گوشتی، ورگاں چطور کنئے؟ توحیدا آہستگا گوشتی، منی مات، منی مہمان ہمے بچکا کہ نامی زبین انت۔ ترا یاد انت یا رندی پیسر ہم ہمدا آرتگا گوں؟ آ وہدی ہم چہ من پیسر پاد اتکگ شتگا۔ آنی ہم پاد اتکگ شتگا۔ ماتا کہ واسرا گوشت، چہ چشیں مردماں ترسے؟ گوشتی، من چو ابرے تر گوشوں، اے جادوگرانی ہمراہ مبی، ترسناکاں۔ توحیدا ہچ نگو، بلے دلا ارادہ کو، من اشانی رازا درگیجوں۔ توحید درستیں فکر و خیال مونا و زبی نیمگا یا۔ مردمان گورا نشتگا ہم فکری ہمان گورا۔ آیا دی منی مات گوشی کہ یہ جادوگراں، بلے یہ و انچیں شریں مردماں، چونیں خوبصورتاں، چطور دوستناکاں۔ منا برابر گوشے بے اشاں اصلا وش نبی، بے مونا یا اصلا زندگی نبی۔ نی دیر نہ آیگا، مرچی روں اشان بازارا درگیجوں۔ ہمیں کور کرا جاگے باں۔ ضرور درے گیجوں، چو نیایوں۔ گڑا وتی ٹیکوک زرت، شکار بہانہ ءَ چدا شو۔ روگ وہدا ماتا پدا سفارش کو کہ ہچ جاگہ مرو، پدا ہمدا بیا، زیت ہم بیا۔ توحید ظاہرا گو، آؤ، بلے ارادہ ہمیشہ کہ دوایاں در نگیجی چو نیائے۔ توحید تچکا شو ہما مزنیں کور کشگا۔ کور وہدا سک سرسبز ءَ، کاہ گیشتر مالدار ہما دیم اشتاں مالے چاریں۔ بلے یہ مالدار کہ ہمیشہ نندوک تاں، یہ چہ کلگ بازار سک دیر نہ اتاں۔ کور ہما دست اتاں، بلے نزدیک تاں۔ کمکے آدیم تر کہ سیاکو بن نیمگا آدیم سک سبز ءَ۔ برے برے لہتے مالدار ہمودا ہم شو۔ بلے گیشتر وہدا نشتگ ترستے۔ مشہور ءَ کہ آ کرا جن ہستیں۔ انچیں ترسناکیں چیلتاں، انچیں بزیں جنگلیا کہ ہر کسا ودا شت نکو۔ بلے توحید نہ ترسے۔ آیا دی مونا یا زبی و انچیں مردم مئیگو، یہ گیشتر ہما نیمگا آیاں وتی پسان زیراں کہ سیاکو بوم بنا رواں۔ ہچ نبی، گڑا مارا چی بی؟ توحید کور ہما دستا شو، گریشگا جنگل درو خاموشا، یا مرگی دراجکان سرا ہست، بلے توحید نجتاں۔ یا مرچی اصلا مرگ جنگی نیا، وتی گورین درگیجگی تاں۔ انچو تران بی اجباں گوں نشتگا، یا اولی رندا چم یار دیما شانگ داتاں، گدامی کوڈکی ہچ ندی۔ داں وقت کہ جاگے سک سبزا، وشیں جاگہے۔ پادی انچو ایر کو بلاہیں مارے درات۔ توحید پاد رہے، شگری مارا نوارت۔ لوٹتی مارا بجن، یا ودی چارتی سبزیان تو پر انچ مارا، اشکی مارے۔ رنگ رنگیں مارا، گوانڈیں، مزنیں رنگ رنگیں۔ توحید کمکے ترسے، آیا دی اینچو مار من کجا کشت کنوں؟ یا وھدے دیتی باریں چینچو مارا وتی سر چست کتگ و آئی زبان کو دئیگا آیاں۔ توحید پشتکانی روگا لگے۔ یا وھدے ماری حملہ کو آئی نیمگا۔ گوں آئی حملہ ءَ دگہ پرے ماراں ہجوم آورت۔ توحید تاتک۔ داں دیر ءَ مار گون تاں گوں۔ توحید ءَ دیم داتگا وتی آں نزان کہ من کجا روگا آیاں۔ بجن بجن کو کسے مارانی دستا ببچے۔ داں دیر ءَ شو۔ شر دمی برتگا۔ وتی پشت نیمگا چارتی مار گون نہ اتاں۔ گڑا کمکے نشت دمی پوری کو۔ نی راہی گار کتگ، بلے فکر کو راہ من در گپت کنوں۔ یہ سیاکو وا بہترین راہنمائے، مردم سوج داں کہ راہ کجا گریں۔ یہ وھدی کہ ادا نشتگا، سیاکو ہمے شام کہ مزنیں کور چمدا درا ظاہرا، اینگو دنیگا کس نیاتکگا۔ توحید چم شانگ داتاں، ہمے شمی چارے آنگو گوشے، یہ شمگ پراہ بی، بلے روگ نبی کہ یک شواک شام مزنیں در و چیلتاں۔ کمکے رند آ پاد آتک، پدا ہمے کشگا روگا لگے کہ بلکیں آیاں در بگیجے۔ یا جاگے رسے، یا سیلیں آپے ہستا، گہتگا بویاں کو۔ یا پر چہ پگلا، رنگ رنگیں پگل تاں۔ سکیں گونڈیں ہاں ہستا، سکیں مزنیں ہاں ہستا، درمیانیں ہاں ہستا۔ یہ پگل انچو شدیگ تاں کہ چیزے کہ دیتے پر ریتکاں۔ توحیدا چارتاں پگلاں ہاں آدی۔ یا وتی درآیگ و آیگ بی۔ توحید حیران کہ یہ پگل چی کناں؟ یا وتی دیتے منی پاس شلوار درو پر بیتاں چہ پگلا۔ انچیں گٹ پاچگ ءَ لاگتاں، گڑا گوشا گوشا دی دیگ کنگ ءَ لاگے، بلے برابر گوشا کمتر نہ بیتاں، یا پیم گیشتر بیتاں۔ نی توحید ازاں کہ ما اگاں متچاں مرواں، یہ پگل من جندا کشاں۔ گڑا بہتریں بتچاں، یا وتی تچان کو، پگل راہ رچان تاں، بلے آ دگہ پرے نہ گوشتا داں ساگ دیر شو۔ شگریں کہ خیر بی، پگل درو شتگ تاں۔ بلے توحید نی باریں کجا آتکگا، وتی آں نزاں۔ آئی راہنما بس ہمے سیاہ کوہ، کوہ وچ دیر ءَ ظاہر ءَ۔ یدی من کوہ گورا آیاں، بلے نزاناں کوہ کجام دیم آیاں۔ سرک شہر ڈامپیں۔ توحید ءَ ساگ دام برتگ ءَ، یدی چو من اشاں در گپت نہ کنوں۔ یہ داں وت مہ آیاں چو در گیجگ نہ باں۔ اشاں یا کمالے ہا کہ ما ئی نزانیں۔ نی تونیگا ہاں گڑا آتک یا جاگے آپی ظاہر ہمے آپ سر آت، دست دیم شوشتاں تو آپی وا۔ اناگا پاد رہے دیتی منی براتیں مولا پیداگیں۔ حیران بی کہ مولا چطور ادا آتکا؟ بلے دلی ہاں کمکے واشتے بی کہ کم از کم من راہ پیش داری۔ منی سر واسطہ پر نبی، من سرا گوات کتا نی۔ مولا آتک آئی گورا گوشتی، توحید تو کجا ئے؟ ما سباہیگیں ما تئی شوہازا چہ کرگاں ترا نگندیں۔ ادا چیا آتکگئے؟ توحید ءَ چارے گوشتی، من شکار ءَ آتکگتوں، بلے گار بیتوں۔ نی اصلاً سر پر نبی کہ کجام دیما برواں۔ آئی ءَ چارے توحید پہ ناراحتی گوشتی، گوشتی، مرچاں تو دروگ بنداں یاد گپتہ۔ تو شکار ءَ ہچبر اینگو نیاتکگئے کہ اینگو مرگ نیستیں، باغاں شتے مرگ ءَ، پرچا حقیں نکنئے؟ توحید ءَ دی منی برات زہر گپتہ، گڑا گوشتی، او مولا، حقیں ہبر اش انت کہ منا سنگتے ہستیں زبیر، من ہما شوہازا ادا آتکگوں۔ مولا ءَ پدا گوشت، باور نبی، گوشتی، ادا سنگت چی کن؟ یا لوگے تو اینگر گندئے؟ اصلا یا مردمے آئی نیمگا نیستیں، یہ جنگل خطرناکیں جنگلے، ادا کیا؟ توحید ءَ نی نزان چی بگوشوں۔ پدا مولا ءَ گوشتی، بچار توحید، تو زانئے ما کیلگ مردماں درآمد دوست نبی۔ تو پرچہ درآمدی سنگت کتا؟ توحید ءَ آہستگ ءَ گوشتی، منی برا سکیں شرینے، تو بگندئے نا، ترا آں دوست بی۔ زان درآمد دوستی ءَ چی بی؟ او ہاں، انچیں انسان ہم آئیگا، انگا چہ ما شتراں۔ مولا ءَ زہر ءَ زہر ءَ چارے گوشتی، تو گوں ما ہم جوابی کنئے، من ترا گوشاں درآمداں گوں دوست مبی، تو دوست بئے، گڑا بلے ہمدا گار ئے، من ترا نبراں گوں۔ توحید پہ حیرانی آئی چارگا لگے، آئی پوش مان دات شو۔ توحید کمکے ناراحت بی، آئی دی اے مولا چشینے و نبیت، کم ہبر سرا زہر بکن، اشی چون بی؟ بلے ہما راہی نشان کو کاشتگا، کمکے رند گڑا پاد آتک ہما نیمگا روگا لگے۔ کشک و نیست، مولا ہاں ظاہر نیا، انچو بے راہی روگا لگے۔ توحید سبا سرا آتکگا، نی بیگاہ۔ توحید ءَ یک پیما مونا و زبی یاد کتنت و آن شوہازا چکارے، بلے ہچ نشان نیست۔ دانکہ شپ بی، آ انگا ہمے جنگلا سرگردان ات۔ رندا جمبر بی، گرند گروک بی، توحید ہما روچگیں ہور یادا کا، برابر گوشئے مونا گیشتر یادے یاد۔ پورا گوشئے آئی یادا گنوک کو۔ یادا کا کہ مونا یا گوشتگا تو ہر روچ بیا ہما باغا ملاقات کنیں، بلے رندا ہچبر نیاتکگا۔ کاش انچپی بیاتکیں، چونیں وشیں ہوائے۔ اے وھدی آ یک میدانی ءَ اوشتاتگ ءَ، پڑگی ءَ درچک دیر دیر ءَ ہست ءَ، ہمے مزنیں جنگل توکا اے میدان ءَ ہور یک پیما گرندگا ءَ۔ توحید ءَ دی ادا من ہور بیاریں نندیں باغ تہا، ہمراہ بیاریں چو جسم و جانا، ہر دیما تریں درستیں جہانا۔ مرچی حیرانیں دلی میدانا، نشتہ چاراں تئی مہرے نشانا۔ مرچی حیرانیں۔ شعر کہ تمام بیت، توحید ءَ احساس کو کہ وشیں بوئے ہوایا شنگ بی۔ آ گوں اے بو ءَ شر آشنایا، اینگو آنگو چارگا لگے، یا وھدی گل بی، آئی سیاہی دی کہ آئی نیمگا پیداگا۔ چہ بو ءَ زانتی کہ اے مونا ایں۔ واقعی ہم آ مونایا، ہما شررنگ و صفاتداریں جنئے کہ توحید پاگل کتگا۔ توحید آئی گندگا انچو گل بی کہ حد و حساب نیستا۔ یا برے دلی لوٹا آئی گلائش بکن، بلے ترستے کہ آ بد مبا۔ گڑا گوشتی، ما ہما سباہیگین شمئے شوہازا چہ کرگان، شمئے میتگ کجا؟ ما اصلا اینگو بازار نگندوں۔ مونایا چارے گوشتی، تو اینگو آتکگئے، مئے میتگ آنگو نہ، بلے چدو دیر نہ۔ من تئی آواز اشکو پجا آورت، چمیکا آتکوں۔ توحید کہ خوشحالا گوشتی، ہمے بازیں ترگاں منی سرا انچو گوات کتگ کہ اصلا نزانوں کجام دیما بروں، مئے میتگ کجا ایں۔ حالانکہ اے جنگل درچک من یکا زانتگاں۔ مونایا چارت و آہستہ گوشتی، دگہ برے اینگو میا، اے جنگل خطرناک ایں۔ من وا ہما باغا کایاں، ہما کہیر چیرا ملاقات کنیں۔ توحیدا گلہ کو کہ تو ہما وھدی انچو گوشتگئے، بلے رندا نیاتکئے۔ مونایا پہ غمگینی گوشتی، منا ناشتے آیگا توحید، تو پرچہ زبی گورا منی نام گپت؟ تو نام مگپتیں، تو بزانتیں کہ گڑا من نیلاں آیگا، دگہ من ضرور آتکگتوں، با لبزی نکتگا۔ توحید کہ حیران ہوا، جست کو، زبی انی کجیں؟ آ دیر منی گورا نیایگا ایں۔ مونایا حال دا کہ آ چہ تو کمکے نارضا ایں کہ تو منی نام آئی گورا گپتا، چمیکا نیائے۔ توحید سک ناراحت بی، بے اختیار گوشتی، من بلے پہ بدی وتی نام نگے۔ من اصلا نہ تئی نام زان، نہ تئی پتئے، اے منا یک کماشے گوشتن گوں، ہما شپی کہ تو منا تہنایا بازاریا ویل کو، ہمودا منا یکیا تئی گوں تئی پت نام گوشتن گوں۔ مونایا پدا آہستگ گوشتی، چو شریں، بلے تو ہمے ہبر زبی گورا مکتیناں، آ باریں دل چطوریں شک کاری۔ توحید کہ پریشان گندگ بی، زبی نارضایی سک ناراحت گوشتی، تو منا بر ہمائی گورا، من معافی لوٹوں، ہر پیما وشان کنوں۔ من راست گوشاں کہ آئی نارضایی منا سک توری۔ مونایا کمکے پہ ترس گوشتی، انی اصلا آئی گورا مرو، آ چو وشان نبی، گنتے نارضایی بی۔ توحید کہ گریوگی گوشتی، من گڑا چطور بکنوں؟ نی کہ من اشکتا آ زہریں، من اصلا آرام و قرار نیائے۔ مونایا تسلا دا کہ تو چوہاں ناامید مبی، خدا مہربانے، من وا کم کم آئی غلط فہمیا دیر کنوں۔ رندا وت کئے گوں تو وشان بی، انی ٹیم نہ۔ توحید باز جاہلی نکو کہ اصلا آنی عادت و اخلاق شری سرا نزانتاں۔ چمیکہ گوشتی، بلے تو ہر روچ کائے نا، ما کہیر چیرا ملاقات کنیں۔ آئی پدا پہ غمگینی گوشتی، منی ہاں انی آیگ نبی، تو دلا میار، انشاءاللہ زیت کار شر بن۔ انی من تی آواز اشکو آتکوں، من شکو تو گار راہ نزانے، آتکوں ترا راہ پیش داروں۔ توحیدا کہ سک دوستا گوشتی، مونا ما انچو گوں تو زبی عادت کتگ کہ شمارا مگندوں سک ناراحت بوں۔ تو گوشے زبی و زہریں، تئی و آیگ نبی، گڑا ما چطور بکنوں؟ مونا یا چارک پہ دل ابرایا، گڑا آہستہ گوشتی، گوشتی، توحید من ترا امتحان کو چارک کہ بارے مئے روا ترا چہ اندازہ توری۔ نی من دلجماں کہ ترا پہ دل مارا دوست بی۔ تو یہ جنگل و خطرناکینا کہ درست ادا آیگا ترسی، اشیں پہ مئے خاطر آتکگے۔ یہ راہ تو چنچو تکلیفی دیتا بل پرواہ نکتا۔ نی اشیں شپیں اور ہاریں بل تو انگا مئے شوازا چکر گایا۔ ترا کہ یہ اندازہ مارا دوستیں، گڑا تو بزاں کہ مارا ہاں انچو ترا دوست بی گوں۔ زبی گوں تو زہر نہ، من وا ناشتہ آیگا۔ تو یاد ہے من ترا گوشتگا کہ مئے مردم چہ شمئے مردمان پیما نیاں، مئیگانی دل سپاتریں، بے پائدیں شک نہ کناں۔ پدا مئے جند سرا ہم پورا بھروسہ نے۔ گڑا مئے ہبر انگا ہموئیں۔ یہ ہبر توحید گوشے سک گال کو، گڑا بے اختیار جست کو گوشتی، زبی گڑا کدی کئے منی گورا؟ مونا حال دا کہ ہمش میں سال مسابقہ روچہ کئے، مسابقہ دیم ہفتگا بی نا، بس ہما دیم ہفتگا کئے۔ توحید آئی گندگا سک اشتاپا، بلے مونا گو کہ انی کاری ہستی منی پت نیلی آیگا۔ توحید چارے مونا گوشتی، مونا تو منا کدی وت میتگا برے گو، من تی پت موت مردمان چاروں، من سک شوق ہستی من گندگا۔ مونا آہستہ گوشتی، یا روچے ضرور ترا براں گوں، بلے انی تو برو میتگا کہ آنگو تئی موت مردم سک پریشاناں۔ توحید لوٹے ہبرے بکن، مونا پیش کپت گوشتی۔ گوشتی، پادا نی ترا راہ پیش داروں، انی تو برو، باندا ہما باغا کہیر چیرا بیا، من کایوں۔ توحید دلا نیا روگ، بلے چہ مونا مجبورا۔ آیا و مونا پہ ہچ دل نبی کہ ناراحت مبی۔ گڑا پادا دوئیں ہمراہ بیتن، یا جاہی رستن، مونا گوشتا۔ گوشتی، چدا برو زیتر رسائے۔ توحید کہ انگا سری ڈانپا گوشتی، ادا کیش کو من نگندوں، پدا تہاریں گرند گروکیں گار مبوں شریں۔ بلے مونا یا پہ اطمینان کو گوشتی، انہ تو گار نبئے۔ بس ہمے تچکی ء برو کہ من ترا گوشگایاں۔ رند کم کہ توحیدی ہتر دو، توحید ء جھٹکے یے وارت و یا وتی پاد رہے آیا دی من وتی لوگ ء نزیک ء رستگوں۔ حیران بی کہ اے چتو من و شہر گارتوں، چو چتو دمان رستوں۔ چاکی جا مونا ہاں ظاہر نیا۔ اناگا گوشے خیالے ذہن ء یات، گڑا نشت۔ وتی دل ء گوشتی، یہ گڑا انسان نہ، یہ ضرور جن نہ۔ اشانی کار درو عجیباں۔ او مردماں دروگ نہ بستگ، سیاہ کوہ جن ہستیں، یہ جن نہ۔ بلے ما اشکتہ جن بدشکلاں، ترسناکاں، یہ و انچو دوستناکاں کہ مردم اشان چارگ سیر نبی۔ پدا وتی جواب وت دا کہ چو ہم ما اشکتہ جن وتا ہر رنگ کت کن، بلکیں اشی آنی اصل رنگ نہ۔ نی من زانوں آ کہ مولا شکلا من دیتگا، مولا نیا، دگہ جن نیا وتا ہمے شکلی کتگا۔ نی واسرا گوشت ترستی، لرزگے جانے کا۔ پدا وتا تسلائی دا کہ منا و ہچ نکناں۔ ما من گورا بیتگوں، ایوک تنہا منا ہچ نکتا۔ چوان نہ کہ مردم گوشاں، اشان توکا شریں ہم بازیں۔ انچو کہ مردمان توکا شریں و ہرابیں ورت وراں جناں انچشاں۔ بلے گوں اے درستیں خیالاں پدا ترستی، واسرا ترستی۔ واسرا ترسی دلی نشتگا۔ آخرا شو میتگا مات مردم درو پریشان تاں۔ آئی ہچبر چو دیر نکتگا۔ ماتا جست کت، چیا چو دیر کتگ؟ گڑا دروگی نبست، گوشتی، من کور آ دستا شتوں، بلے باگاں نشتوں، ہما جنگل نیمگا شتوں، دگرے گار بیتوں، ہر دیما کشتوں، چیل دیرتاں، داں ہیلتی من راہ در گئے۔ مات کہ ناراحت گوشتی، تو آنگو پرچا شتگئے؟ تو زان نزانے آنگو جن ہستیں، مردمی سر ودا بکپی دمانا ختم کناں۔ توحید کہ نلوٹے یہ ہبر دراج کش بی، گوشتی، شریں منی مات، من دگہ برے آنگو نرووں۔ مات نشت و آئی دم جنگا لگے کہ جنان مصیبتا ایمن ببی۔ توحید مات جست کو، گوشتی، منی مات، زن جنان دم ہستیں؟ مات حال دا کہ ہاو، انچیں دم ہستیں کہ جن مردم نقصان دات نکن۔ رندا مات گوشے یادی آکا۔ گوشتی، راست گوشتی، منی گورا شریں توحیدی ہستیں، من شموشتا و یا سالی بزرگی من دا کہ ہمدا ایر بکنانے۔ رندا ماتا گو کہ ہما سالی کہ تو پیدا بیتے، جنان ترا دوزت بو، تو یا پورویں روچے گار بیتے۔ ما درو تاتکیں تئی شوہازا، گڑا آخرا تئی پتا بزرگی دی مسافریا۔ آیا گوں گوشتی کہ میں ننکے گاریں۔ گڑا آیا مراقبہ کو، رندا گوشتی کہ شمئے چوک جنیا بورتا، بلے من گوشوں کاریتی۔ عجیب بی، او بزرگ نشت و دعایا لگے۔ دیر نگوستگا کہ ماتی گریوگانی توار اشکو، ترا جناں پدا آرتگا گوانزگا کتگا۔ گڑا مارا سک بزرگ سرا عقیدہ بی، ما آئیا گو کہ واجہ تو مسافری روئے، باندا بلکیں یہ جن پدا انچیں کارے کناں، گڑا تو من چوکا تائیدے بدے کہ جن بورت مکناں۔ آ شریں مردمی، گڑا من تائید داتی کہ آئی ہمیشہ تئی گورا بکناں۔ آ تائید ءَ رند دگہ پرے جناں مارا ہچ نہ کو۔ رندا کہ تو جوان بیتئے، آ تائید من ایر کو کہ من زان نی تو تائید ءَ گورا نہ کنئے۔ تائید کہ ہبر کمکے حیران کتگ ءَ گوشتی، گڑا اے تائید انی کجیں؟ مات ءَ جواب دات کہ ہمے دیانی رون کارانی، ایشی ءَ تو وتی باسکا بند، جن اصلا تئی نزیک ءَ آتک نہ کناں۔ تائید ءَ وَ اے چیزاں باز عقیدہ نیست، بلے دل ءَ گوشتی کہ شریں باسکی بندگ، ایشی ءَ واقعی اثرے ہستیں، گڑا شر زانگ باں کہ مونا و زبی بریں انساناں یا جناں۔ مات ءَ تائید آرت گوں نوگرا پوش گپتگ ءَ۔ مات ءَ بسم اللہ ءَ کشت و آئی راست دستی بست۔ سال بدل بی، کیلگ بازار ءَ مسابقہ شروع بی۔ بازیں مسابقہ اتاں، اسپ سواری ءَ، تیراندازی ءَ، بند مڑگ ءَ، دگہ ہزاراں لیب اتاں۔ سال سرا پورا گوشے کیلگ نقشہ آواز بی، چار نیمگ ءَ مردم ہمودا آتکن جمع بیتاں۔ ہر کس ءَ اجازہ کہ مسابقہ شریک بی۔ ہر کس ہاں کہ برندہ بی، کہدا انعام دا۔ توحید ءَ سک گوں مسابقہ دلچسپی ہست ءَ، باز برا لہتے مسابقہ برندہ ہم بیتگ ءَ۔ مرچی توحید سک زبی منتظر ءَ۔ مونا ءَ گوشتگ کہ آ ضرور کئے۔ چو مونا ءَ وتاں گوشتگ کہ ہر روچ تو ہما باگا کہیر چیرا بیا من کایاں، بلے توحید ہر روچ وہد شو نیات۔ مسابقہ شروع بی، توحید یا پیم اینگو آنگو چارگا یا، بلے جمعیت سک باز ءَ، چمیکا زبی ندی۔ توحید یا پیم شوہاز ءَ داں اناگاہ گل بی، آیا زبی دی کہ یک کرا اوشتاتگ ءَ۔ توحید ءَ تچان کو دیم پہ ہمائی ءَ۔ اول پرا زبی دلگوش نیا، بلے رندا کہ دیتی توحید درکیں ہمائی نیمگا پیداگیں، کمکے حیران کو اینگو آنگو چارگا لگے، ودی تاتک۔ پورا ہمے وھدی کہ توحید آئی گورا رستگ ءَ، آ تاتک شو، انچو تیز ءَ کہ یک دمان ءَ گار بی۔ توحید حیران بی کہ ایشی ءَ چون بی، اے زاناں انگہ گوں من زہریں، گڑا متاتکیں من وَ ہچ نہ کتگ ءَ۔ توحید انچو پریشان بی، ہمودا دست سرا کتنت نشت۔ دیر ءَ سری چست کو دیتی زبی دیر اوشتاتہ ہمائی ءَ چارگیں۔ توحید گوشا گوشتی پاد اتک ہمائی نیمگا برو، زبی ءَ چمودا توار کو، گوشتی توحید منی گورا میا۔ توحید کہ پریشان گندگ بی، گوشتی، پرچا زانوں، من چہ گناہے کتگ تو چہ من چو بیزار ئے؟ واجہ چہ دیر ءَ گوا، گوشتی، تو ہچ نہ کتگ، من چہ تو زہر نہ، بلے وا تو میا منی گورا۔ توحید کہ سک حیران جست کو، شریں پرچا میا، منی وایگا تئی چہ کار زوال بی؟ واجہ پہ سنجیدگی گوا، گوشتی، توحید، تو منی ہبرا بپہم، منی گورا میا، من چی بگوشوں، تو وا بزان، بلے توحید ءَ ہاک نزان۔ چمیکا گوشتی، زبی جان، منا اصلا بے تو وش نبی، ما کدین ترا ندیتا، مرچی کہ دیتا، تو من نزدیک آیگا نیلے، پیسرا تو چینے نیتے۔ آئی چہ دیر جواب دا، گوشتی، ما انگا ہمو آیاں، بلے تو کمکے بدلتگے، من ترا گوشت نکنوں کہ چہ واسطہ من نزدیک میا۔ منی گوہر کئے ترا سوج دنت، سرپد کن، چہ واسطہ تو میایے۔ توحید سر اصلا پر نبی۔ آ روچی توحید طبیعت انچو ہراب ءَ کہ مسابقہ اصلا ہور نبی گوں۔ زبی ہم آتکگ ءَ ہمے نیت ءَ، بلے گوشے شوقی پروشتگ ءَ۔ بس دیر اوشتاتگ ءَ سیل چارے، وا ہور نبی گوں۔ رند توحید ءَ گوشے وت سیل چارگ ءَ ہم ہچ مزہ نیات۔ پاد اتک شو ہما باگ ءَ کہ مرچی سک خلوت ءَ کس نیست ءَ۔ مردم درو مسابقہ میدان ءَ جمع اتنت۔ توحید داں دیر ءَ منتظر بی کہ بلکیں مونا ءَ کئے، بلے مونا گار ءَ۔ رند ءَ ہیال ءَ کئے کہ آ وھدی من پہ شئیر توار کو آتک، انی ہم پہ شئیر توار کنوں، بلکیں بیائے۔ پدا گوشتی، نا، بلے وت کئے، مرچی من وت ضرور گوں آئی ءَ ملاقات کنوں۔ اشاں چونیں مرچاں پاک بدلتگاں۔ گڑا توحید ہمودا نشت، آئی دی مردم درو خوشحالاں، کنداں، من چتو پریشانوں۔ ہر جاگہ چماں شانک دے، سرسبزیں، بلے منی دل ویرانیں۔ آ نزاناں باریں کدی کئے۔ تو پرچا وتی وعدہ وفا نکو؟ پرچا نیائے دو وشیں گپ نجنئے گوں ما؟ من و شپ روچ تئی فکر خیالاں گاراں۔ تو فرصت کن بیا کہ داں تو میائے، من یک ڈول دلا جشوں۔ بیا من تو نندیں دلی گپے جنیں۔ چنچو گام ہستیں زندگی را، گمن کسہ من کاریں، بلے تو و نیائے۔ توحید ءَ درستیں روچ ءَ ہما باگ ءَ قدم جت، داں شپ بی، نی مغرب تہار ءَ۔ گڑا مجبور بی کہ پہ شئیر آئی ءَ توار بکن۔ گڑا چو شئیر جنگ ءَ لگے۔ روچ گوست و شپ غمانی تہاریں نیائے تو، دل نشتہ گوں خیالاں تواریں نیائے تو۔ روچ گوست و شپ غمانی تہاریں نیائے تو، دل نشتہ گوں خیالاں تواریں نیائے تو۔ ہر یک کہ نشتہ کندی، پریشان دل منی، پریشان دل منی۔ ہر یک کہ نشتہ کندی، پریشان دل منی، پریشان دل منی۔ سرسبز کوہ، سرسبزیں کوہ و کوچگ و ویران دل منی، ویران دل منی۔ سرسبزیں کوہ و کوچگ و ویران دل منی، ویران دل منی۔ ہر نیمگا کہ چارئے بہارے نیائے تو، دل نشتہ گوں خیالاں توارے نیائے تو۔ روچ گوست و شپ غمانی تہارے نیائے تو، دل نشتہ گوں خیالاں توارے نیائے تو۔ پرچا نکو تو وعدہ، وفا مائیں بے وفا، وفا مائیں بے وفا۔ پرچا نکو تو وعدہ، وفا مائیں بے وفا، وفا مائیں بے وفا۔ یک روچ ہم، یک روچ ہم ما نشکو دگہ وشیں تئی دپا، دگہ وشیں تئی دپا۔ یک روچ ہم ما نشکو دگہ وشیں تئی دپا، دگہ وشیں تئی دپا۔ تئی فکر و تئی خیالاں مگاریں نیائے تو، دل نشتہ گوں خیالاں تواریں نیائے تو۔ روچ گوست و شپ غمانی تہاریں نیائے تو، دل نشتہ گوں خیالاں تواریں نیائے تو۔ وار کن دمانے بیا کہ من نشتہ مدام جوشاں، من نشتہ مدام جوشاں۔ وار کن دمانے بیا کہ من نشتہ مدام جوشاں، من نشتہ مدام جوشاں۔ ننداں دمانے، ننداں دمانے گوں تو، من درد دلے گوشاں، من درد دلے گوشاں۔ ننداں دمانے گوں تو، من درد دلے گوشاں، من درد دلے گوشاں۔ غم زند را بیلی ہزاریں نیائے تو، دل نشتہ گوں خیالاں تواریں نیائے تو۔ روچ گوست و شپ غمانی تہاریں نیائے تو، دل نشتہ گوں خیالاں تواریں نیائے تو۔ شعر وقتی ہلاس بی، ہما وشیں بو فضایا شنگ بی، تو اے دو حالتاں گوشے دگہ وڑا بی۔ آئی زان مونو ہمدیں۔ منتظر بی کہ آئی بگندی، بلے مونو ظاہر نبی۔ بس آئی وشیں بو کہ اپنے مگوشے ہوایا ہستا۔ تو اے گوشے یقینا کہ ہمدیں، بلے جاگے ٹپتک ظاہر نہیں۔ گڑا تواری کو۔ گوشتی مونو تو کجا ئے؟ من ہما سباہیگیں تئی انتظار نشتگوں۔ یا برے ہچ جوابی نشکو۔ پدا گوشتی، گوشتی زبی من مرچی دی، بلے اصلا من نشتی کوئی نزدیک بروں۔ من زان چہ غلطی یک تو کہ شما چو چہ منا بیزارے۔ ہمے وھدی مونا وشیں آواز آت۔ گوشتی توحید، ما چہ تو ہچ زہر نہ ایں، تئی گورا کائیں ہم، بلے انچو کہ تو مئے آیگا راضی بہ بئے۔ توحید بے اختیار گو، گوشتی ما چہ خدایا لوٹوں کہ شما شپ روچ منی گورا بہ بئے۔ شمئے گورا من چنچو سکون رسی۔ مونا پہ گلہ گو، گوشتی دپا برو، دلا برو پارکیں، تو دپا گوشے بلے تئی دل چو نہ ایں۔ یا بر توحید ساک تورے پہ ناراحتی گوشتی، گوشتی خدا زان کہ ما انچو کہ زبان گوشتگاں، منی دل انچو گوشتگاں، منا پہ دل شمارا دوست بی۔ پدا مونا آواز آت، گوشتی اگاں ترا پہ دل مارا دوست بیتیں، گڑا تو چو نکتگ کہ ما تئی نزدیک آتک مکنیں۔ توحید کہ نزان من چطوریں کارے کتہ، گوشتی من وتی حیال ءَ ہچ نکتہ، بلے بلکیں پہ غلطی کارے بیتہ، گڑا تو من بگوش گوں۔ آئی ءَ گو من چی بگوشاں، تو وا برو لوگ ءَ فکر کن چت چی کتہ۔ توحید ءَ کہ اشتاپ ءَ آئی جند ءَ بگندی، گوشتی خیر من لوگ ءَ رواں فکر کناں، بلے انی گڑا تو اصلا منی گورا نیائے، وتی شریں شکل ءَ من پیش ندارئے۔ مونا ءَ آواز آت، گوشتی انی نبی، من اگہ تئی گورا بیایاں نا، اگاں بیایاں نا توحید، من آتک نکناں، تو منی واسطہ آیگ ءَ راہ درو بند کتگاں۔ توحید سک حیران ءَ، مونا ءِ ہبراں اصلا سرپد نبی۔ گڑا پدا تواری کو، گوشتی مونا تو گڑا کدی کائے منی گورا؟ مونا ءَ آواز آت، گوشتی ہما روچی کہ تو اجازہ بدیئے، اگاں یہ رنگا بہ بی کہ انیگیں، من ہچبر تئی گورا آتک نکنوں۔ نی وشیں، خدا حافظ۔ رندا توحید ءَ ہرچند توار کو، جوابی ندا، معلوم بی کہ شتا۔ توحید سک پریشان ءُ حیران ہاں کہ من نزاناں چی کتہ کہ چشیں ہبر کناں۔ بلے اصلا ہچ ذہنی نیات۔ دشو میتگا یا ڈل ہمے بارے فکر کنگا یا، بلے ذہنی نیات۔ ہفتگے گوست، دو ہفتہ گوست۔ توحید ہر روچ شو ہما باغا، بلے مونا گارا۔ اصلا ہچ نشان نیستا۔ شہری جا تواری کو، بلے آ پاک گارا۔ اصلا نگوشے مونا و زبی نامی مردم یہ دنیا بیتا۔ یا روچے آیا ارادہ کو من پدا روں کور ہما دستا ہما جنگل آیا شوہاز کنوں۔ گڑا سبا سرا شو۔ آ روچی توحید سک پریشان، اصلا گوشے بے مونا و زبیحہ وش نبی۔ یا جاگہ رسے ڈوکے پادن گوری کا۔ توحید اوشتات ہمے ڈوکا چارگا لگے کہ باریں کیا جتگا۔ رند ڈوک پہ ڈوک بی، تو ادا دی ڈوک وش آر رچگیں، بلے یکے ہم من نہ لگی۔ درو یک شوق شاں کپگایاں۔ تو ادا شاکو کہ جناں منی آیگا راضی نیاں۔ گڑا چدا درات۔ کسرا نہ ترستی، تواریاں کو، گوشتی جناں شما منی آیگا واجہ نہ، گڑا من شہ روگاں۔ یہ درچکی چیرا رستگا، انچو پادی ایر کو، یہ چیت کی تواری پادن چیرا چیز بی۔ توحید ساک پاد رہے، اور یہ مردم کاس نہ دی۔ اور چیت کو آواز انچو برزا کہ توحید گوشے کم کے بے ہوشو بی۔ کاپت، بلے زیت ہوش پدا برابر بی۔ اول پر کم کے ترستی، بلے پدا زیت ترسی گار بی۔ دلا گوشتی، یہ تو ہچ چیت نیست، یہ درو منی وتی خیالاں۔ اور روچی یہ جنگل ءَ ہر دیم ءَ کشو، ترسناکیں آوازے اشکو، لہتے جاگہ ڈوکے جا، بلے توحید ءَ یہ درستیں پرواہ نہ کو، مونا و زبی شوہاز ءَ چکرے۔ یا جاگہ ءَ دیتے، یا مردمے نشتہ، بارے چنچو زر نہ بانڈل بانڈل آئی دیما یراں۔ مرداں جاگہ کہ گنوکوئے، گونج بلانجیں بے سود دیں دگہ وڑیں۔ توحید حیران کہ اشی انچو زر چہ کجا، گڑا آوات کمش نزدیک رسے۔ اول پر آئی سر جالا، یا بر اکشہ پاد رہے۔ توحید 10 قدم اندازہ رستگا، یا چمود توار کو گوشتی، من گورا میا۔ ہمود دیر بوشت من تو سودائی جنیں۔ توحید اول پر شاک کو کہ یہ گنوکے، چمے کو اوشتات کہ باریں چرا چے گوشی۔ گڑا جست کو چطوریں سودائی جنیں من تو؟ آئی انچک سر جالا گوشتی، من یہ درستیں زراں ترا دیاں، ترا ہرچی گوں تو منئے بدئے۔ توحید کاندگا گوشتی، منا و ہچ گون نیست، چی بدیاں ترا؟ آئی پہ اطمینان گوشتی، ترا گون ایں، من دلجماں ترا گون ایں۔ توحید کہ بچکندگا گوشتی، من چی گوں؟ گڑا تو نامے بگر۔ آئی جواب دات کہ نام گرگ نبی، بلے ترا ہرچی گوں تو منا بدے، من اے درستیں زراں ترا دیاں۔ اے زر سک باز انت، شریں لوگے ہم پہ وا بست کنئے، شریں گاڑی ہم وتی واسطہ زرت کنئے۔ توحید کاندے گوشتی، زر و باز انت، بلے منا ہچ نیک ترا بدیاں نا۔ آئی پدا گوشتی، ترا ہات شر حیال کن، چہ یک چیزے حتما ترا گوں، ہمائی بدے، زراں بزیر برو۔ توحید کہ پورویں گنوکے حساب کو، گوشتی، منی حالا من ہچ گون نی، بلے اگہ ترا باور نہ کن، گڑا من وت کاں تئی گورا، تو وت من کیسگاں بچار من چی گوں بزیرے۔ آئی شلوکو کو ان تو میو۔ نی توحید ازاں گنوکے۔ گوشتی، گڑا ما ہمشی پیدا گوں، اینچو زر موبائل نہ کنوں۔ توحید آیگا لگے، آ گوشا گوشا دی پاد آت۔ بلے توحید تچکا ہمائی نیمگا روگا آیا۔ آیا یا ودی چیت کے جا ہمی جنگل دراجی تاتک شو۔ توحید وسرا کندگا لگے۔ اور چی توحید چار چکارے عجیب غریبیں آوازے اشکو، ڈوکے جا، بلے دیتی مرچی منی سر اصلاً گوات کنگا نہیں۔ من شہر زانوں چہ کجا آتگوں، پدا کجا بروں، گار نیوں۔ اور چی وہ من پا بہوں بارتگ تو۔ بلے آئی مونا و زبی یکی آنہ دی تواری کتن، شہر جا، بلے آ گار تاں۔ آخر دمی بو، نی مغرب نزدیک یا جاگے آتک نشت، دمی برتگا، مرچی وتی ٹریکو گیاں گون نیا۔ انگہ نزانتے کہ اشاں چون بی یا برو بدلتاں، من نزدیکا نیایاں۔ منا ہاں نیلاں کہ ہن نزدیکا بروں۔ یا برے و ضرور ہا، بلے من نزانوں۔ انی توحید آ خیالاں ذہن آیگا نیا کہ بلکن یہ جن نا۔ حالانکہ پیسرا کم کی شک کتگا، انی اصلا یہ خیال نیا۔ توحید پروک شو آبر درو شموشتگ تن کہ پیسرا چطوریں خیال ذہن یاتگا۔ توحید ہمدا نشتگا مونا و زبی بارے فکر کنگا یا ودی چمی وت دیم پہ دیما یا دراچکی گورا کپتن کہ پروک شے مرمرانکیں آسکی ہمودا روکا۔ توحید چارگا لگے، یہ آس کم کم برز بیان بی، نی شتے جات۔ مردم کس نیست، اشکیں آسیا۔ توحید واسطہ آئی چارگ وشیں سرگرمی یا۔ چمیکا یا پیم چمی ہمودا ساکتاں۔ رند توحید دی کہ پروک شے دو نفر ہمی آس توکا سرگئیں۔ شہری چارے دیتے ہو دو نفر آس توکئیں۔ بلے آس آیاں سوچگا نہ کہ ہچ نگوشاں۔ توحید دلا لوٹے پاد بیا ما آس سرا برو۔ اصلا نہ ترستے۔ اصلا وہ جن ترس چہ آئی دلا دراتکگا۔ آئی حالا گوشے جن وہ اصلا نیستگ، است ہاں، ادا نیست، باریں کجا تاں۔ آئی حالا گوشے جن وہ گیشتے چہ مردماں ترسے۔ رند توحید دی آس توک مردم چار بیتاں، آس ہم ہستے بی۔ کم کہ رند آس ساک مزن بی۔ پورا گوشے درستیں جنگل گئے۔ آس توک پور بی چہ مردم اور رنگ رنگین تاں، کسانین، پیرین، جوان، کماش۔ توحید پہ شوقی آیاں چارگا یا۔ رند دیتے آس گوشے گوں وت مردماں ترانیں۔ پدا دیتے آس پورا گوشے من نیمگا پیداگیں۔ آس آک دیر نیا۔ دیتے ہو آس پیداگیں۔ آس توکا لشکرے مردماں، بلے عجیب کہ نہ ترستے۔ آس آئی نزدیک رسے نی ہما شکلاں جا آتکاں۔ لہتے ترسناکیں شکلی مانا، ٹیلگے در آتکگ، لہتے زبان لونجانا، رنگ رنگین تاں۔ بلے عجیب کہ توحید چوان زان یہ مردم نیاں، بلے نہ ترستے، چو جاگہ نہ سرے۔ یا ڈول پیک کو، یہ منی خیال انت کہ ادا ہچ نی۔ آس اندازہ 10 متر آئی اگر رسے، سک تیز چکرگا یا، آ دیما گوشے درستیں جنگل روکا، بلے یہ دیم تے نیاتک، ہمے یکیں جاگہ وت داشتے۔ توحید آرزو کو کاش یہ نزدیکتر بے، من شاتے سیل چاروں۔ بلا واسطہ وتا داشتگا۔ رندا ہمے اوست توک مردماں شور کو جاک سلوات بی کسا چیئے گوئے۔ آیانی آوازا درستیں جنگل جاکسے۔ توحید آیانی یا ہبری آں سرپد نبی، بلے نترستے۔ ترس و اصلا گوشتے چہ دل دراتگا۔ آس آ دیما و گیشتر بیان ء، بلے توحید نیمگا وتا داشتگتی۔ برے برے ترپینزک شتاں برز، انچو برز تاں کہ توحید فکر کو من گورا کایاں، بلے نیاتکاں اینگو۔ توحید گوشے آس چارگا مزہ آئیگا یا، بلے اناگا یدی کہ دگہ آسی انچیں مزنیں چہ یہ دگہ نیمگا جنگل آئیگا پیداگیں۔ آہاں انچو پوریں چہ مردما۔ یا وھدے دیتی چہ ہر نیمگا آس ہم پیداگاں۔ ترسناکیں آسی۔ انچیں زبانک کشی ہمے آس کہ مردم فکر کن انی یہ جنگلا سوچیت پر کن۔ آس چہ چاریں طرفاں توحید نیمگا پیداگا۔ نی کمکے گوشے توحید حیران بی۔ آ یدی یہ جنگل درو گوشے آسی چو بی بی من شت نہ کنوں۔ درستیں آس آخرا داں 5 متر آئیگا رستن، نی چہ دوئی دیمتے نیاتکاں۔ توحید کمکے حیران ء ہمے عجیب غریبیں شکلاں چارگایا۔ آساں آئیا نزان کہ چطور روکیں کہ دار ڈنگر ظاہر نیست، ہشکیں آس اتاں۔ یا وھدے ترندیں آوازے آت۔ آ آواز انچو بیمناک و نوش ء کہ ہر کس بیتیں دل ترک بیتگ، بلے توحید ابریں چونک برابر گوشے نہ ترستے۔ آواز گوشگایا کہ او درآمد، ترا ہرچی گوں دورے دئے برو، اگناں یہ آس ترا سوچیت پر کن۔ یہ آواز چون رندا چہ تکرار بی، اول پر توحید نزان منا گوشگائیں، بلے رندا سرپد بی زانتی منا گوشگائیں۔ گڑا گوشتی، منا ہچ گون نی دوستاں، چما مترسی، من والی دستاں، منا اتو ٹیکوگاں گون نئیں۔ پدا ہما آواز آت گوشتی، ترا گوں بوج دور دئے، اگناں تئی واسطہ مصیبت بی۔ توحید حیران بی کہ چیا بوجاں دور بدیوں۔ چمیکہ گوشتی، منا بوجیگ چیز ہچ گون نی، منی بس ہمے جان پوچ چہ من پراں، پوچ دور دیگ نہ باں۔ بلے آواز یک پیم گورگایا تو گوشگایا کہ آیا دور دیگ نہ تو نبات چے۔ نی آس سک برز شتگا۔ بلے توحید اصلا یادا نیا کہ من چیزے گون۔ چمیکہ یک پیم گوشتی، منا ہچ گون نی۔ بلے پدا اگہ شمارا باور نہ کن، گڑا من وت کن شمئے گورا شر منا بپاٹ ات بچارے۔ ہرچی منا گون بزیرتے۔ رندا آن جواب انتظار نکو، وا ما دیم پہ آسا روگا لگے۔ یا وھدے دیتے، ما ہرچند روں آس گورا نرسوں۔ پورا گوشے آس یا پیم پشتا روانے۔ بلے توحید ویل نکو، دیم روان بی۔ رندا دیتے آس نی چمن دیر بیانے۔ آواز دیر پیداگاں۔ داں آخر آس گار بی، آ درستیں منظر گار بیتاں، جنگل درو خاموش بی۔ توحید دی مردم یہ دست کارگا کئے، وش سرگرم بی، عجیبیں منظر گندی۔ مردم وسرا اینگور نہ آیاں، ادا ترسی چیز و ہچ نیستیں۔ بس مردم انچو خیالاتی بی۔ نی بیا وہدا توحید دی کہ ما مونا و زبیر نہ دیتاں۔ آنگو مات پریشان بی، رو میتگا شرتریں، پدا دگہ روچے آن شو کایاں۔ مرچی سری اصلا گوات نہ کتگا، چمیکہ تچکا شو میتگا۔ ماتا جوست کو کہ تو چی دیر کتا، کجا بیتگئے؟ توحید دروگ نہ باز گوشتی، من کار آ دستا جنگلا شتوں۔ ما ہمو گوشتوں، منی ما جنگل شتو واشیں مردماں واسرت ترسی، آنگو نرواں، آنگو ہچ نی۔ مات کمکے ناراحت بی، گوشتی، من ترا چون رندا گوشتہ، آنگو مرو، مرو، تو اصلا ہبر گوش نہ دارے۔ بلے شوگری ہما توحید تر گونے۔ نی من زانوں کہ جن ترا ہچ کت نہ کناں، دگہ آ سک خطرناکیں، ہر کس شت نہ کن، بلے ترا ہمے توحیدگی ہچ نہ کناں۔ مات ہبرا توحید گوشے، یا برا پاد رہے، یدی ہو، منا ہمے توحید گونے، چمیکہ یکی من نزدیک آتک نہ کناں۔ نی باور بی کہ مونا و زبی ہاں جن نہ، چمیکہ من گورا آتک نہ کناں۔ دیتے آ روچی کہ من توحید گون نیست، من شہر ڈان کتوں، یہ جن من شہر سرگردان کتگا، بلے مرچی اصلا من نزدیک آتک نہ کو، من ہچ کتے نہ کو۔ معلوم بی کہ جن ناراحت تاں کہ یا پیم لوٹتے من توحید دور بدیوں۔ نوکی من آنی ہبرا سرپد بئیگ آیاں۔ آیاں ہمے توحید گوشتگ کہ من بوانیں، بلے من نزانتا۔ توحید ہمے پیکران توکایا، ہمے وھدی مات آوازی اشکو کہ گوشگایا، توحید تو معلوم ہے ہمے ہفتگا تئی گوں ناظرہ سیریں، من وتی گوہر حال داتا و بندوبست کنگا آیاں، تو ہم وتا آمادہ کن۔ توحید سک پاد رہے، آیا مونا سک دوست بی، باوجود کہ نی یقین بی کہ آ جن نی، بلے احساس کو کہ منا سک دوست بی، من بی آیا اصلا سیر کت نہ کنوں۔ مات کہ خوشحالا بغیر اشیا کت چوکہ احساسات ہم بزاں، گوشتی ما ترا سیر دیں، بلکن تئی بے فائدیں تچک بند بباں، تو اصلا لوگا نہ نندئے۔ توحید مات دیما ہچ گوش نہ کو، بل دلا سک پریشان بی، یدی من ہرچی بکنوں مونا شموشت نہ کنوں۔ آ درستیں شپا توحید پریشان ء، یدی من کہ سیر کو گڑا چہ مونا سک دیر بوں، گڑا ما جدا بیں۔ منا ہما روچ وش بیتاں کہ گوں مونا دوست اتاں، آ منی گورا شت و آت۔ چونیں وشیں ہبری کو، چطوریں شریں جنکے ء، چطور ڈولدار شر ء، گوستگیں ہبر ہر وھدی کہ منی یاد ء بیایاں، منا بے قرار کناں۔ باندا رواں ہما کہیر چیرا یادی تازہ کنگ واسطہ، بلکیں آ آتک، منا ہمیشہ و یادا کئے۔ رندا آئی کشت گوشتی، من وزن چشیں شریں کاہیگا منی قسمتا مان نیستیں، مپتا پرچا گلہ بکناں۔ اے سیر انچو ظاہرا سیرے، اگاں در حقیقت منی آرزوانی پرس ایں۔ کاش آ بیاتکین و بدیتینے کہ من اے سیر اچ تو غمگین و پریشان آں۔ منی روچ گوں آئی خیالاں گوزگایاں، شپ پہ نالگ و زہیریگ۔ بہرحال آ شپ تا ایدا انچو گوں وتی پریشانی خیالاں روچ کو۔ سباہ سرا اولی کارے کہ کتی ہمے تائید چہ دستا بوت کت کیپا ایری کو، آئی زان کہ داں منا اے تائید گونے، آ منی گورا نیایاں۔ رندا وتی ٹیکو بزرت و شکار بوانے شو کہدائے باغا کہ سیاکو بنایا۔ اودا حالتی عجب بی، گوستگیں ہبر درو یادے آتکاں۔ آ کہیر گندگا ہما وتی گوں مونائے اولی ملاقات یادے آتک۔ یا پیما ہمے فکر ذہنے آتک کہ سیرا رند من باریں چطور بوں، بے مونایا منی واسطہ زندگی ہم گران ایں، باریں چیا آ منا اے اندازہ دوست ایں۔ رندا انچو کہ غمگین ءَ ہما کہیر چیرا نشت، چو شعر جنگا لگت۔ باغ خلوت ءَ کس نیست، گشتے آ باغ انچو خلوت ءَ، بس ہما فصلانی ٹیم ءَ مردم مان ات۔ اے دگہ ٹیم ءَ کس اودا نہ شو۔ توحید انچو کہ مونایا یاد کنگا ات، چو وتی حالت مطابقا شعر وانت۔ مرچی سداں من چہ تو بے مانی دیر پہ دیرا۔ مرچی سداں من چہ تو بے مانی دیر پہ دیرا۔ من زانت کہ جن زمانہ، من زانت کہ جن زمانہ، آخر یہ درد تیرا۔ آ گوستگیں بہارگاہ، پر کت غمانی بیرا۔ آ گوستگیں بہارگاہ، پر کت غمانی بیرا۔ مجبور من بتنگاں، مجبور من بتنگاں، یہ زہرا مثل شیرا۔ بیاریں کہیر چیرا، تازہ کنیں ما یادی، تازہ کنیں ما یادی۔ او دل یاد کن ہمیشہ آ جنگل کہیرا۔ گلہ نیاں چہ ہچ کس، پرچا تو مئے نہ بیتئے، پرچا تو مئے نہ بیتئے۔ او نیست چشیں کہ تئیگا مئے قسمت لکیرا۔ بظاہرا اے سیری مئے واہگانی پرسیں، مئے واہگانی پرسیں۔ او وار کن دمانکے بیا، سیر کن غریب سیرا۔ ہر روچ گوں تئی خیالاں گریواں چو جمبرا من، گریواں چو جمبرا من۔ او ہر شپ منی گوزانا گوں نالگ و زہیرا۔ مرچی سداں من چہ تو، مرچی سداں من چہ تو، بے مانی دیر پہ دیرا۔ من زانت کہ جن زمانہ، آخر یہ درد تیرا۔ انچو شعر تمام بی، مونائے وشیں بو، مونائے وشیں بو پزایا شنگ بی، توحید روح ہم گوشے پاپ بی۔ اناگاہ توحید مونا دی کہ گوں وتی پورویں حسن و جمال آئی نیمگا پیداگا۔ مرچی گوشے سک خوشحالا۔ آت توحید گورا، توحید آئی دیما شو۔ بے اختیار گوشتی، گوشتی، مونا من انچو گوں تو عادت کتگ کہ دیر تر مگندوں برابر گنوک بوں۔ مونا آہستگا گوشتی، من وا انچوشاں توحید۔ یہ ہبرا توحید گوشے پاگل کو، چمے کہ پہ دردی گوا گوشتی، مونا من مات پت بندوبست کنگا کہ منا سیر بدیاں۔ من ہچ گوشت نکنوں۔ من زانوں من چہ تو جدا بوں، یہ سیر منی واسطہ موتے بی۔ مونا پہ دلجمی گوا گوشتی، اگن تو بلوٹے سیر نبی، تو چہ اصلا منی گئے، من ترا دگرا ندیوں کہ من ہم بے تو نبوں۔ توحید وا سک دوستا، بل نزانتی من چطور بکنوں کہ سیر مبی۔ چمے کہ گوشتی، مونا تئی حالا من چطور بکنوں؟ مونا بے اختیار گوا گوشتی، تو منی بی بس، دگہ ہچ مکن۔ توحیدا گوشے گوں وابی آوازے جست کو، گوشتی، چطور تئی بی بوں؟ و یا انچو گوں مخموریں آوازے گوا گوشتی، تو گوں من بیا گوں، چہ یہ سرزمین دیر اوں گوں دنیا دگہ گوشے یا رویں۔ توحید کہ سر پر نبی جست کو، بل چطور رویں؟ مونا گوں وتی وشیں آوازا گوا گوشتی، آسان ایں۔ بس ہرچی من گوشاں تو انچو بکن، من ترا گوں وتی رنگا رنگ دیاں۔ رندا گڑا تو ہمیشہ منیگ بئے، ما ہچبر جدا نہ بیں۔ کمکے ہردوں خاموش بیتاں، پدا مونا ہبرا لگے، گوشتی، توحید، تو نی شر زانے کہ من انسانے نیاں، دگہ مخلوقے آں۔ مرچی من ترا یہ رازے گوشان گوں، تو دنگا آ رازا معلوم نئے۔ توحید پہ توجہ گوشدارگا لگے۔ مونا گو، او توحید، ما جن ایں۔ منی پت کہ نامی سنائی ایں، وتی بازار سردار ایں۔ مئے میتگ سیاہ کوہ آ دیم ایں کہ دنگا ہچ کس ودا نشتہ، چو آسانا کس ہم شت نکن۔ ودا مزنیں بازارے ہستیں۔ مئے خاندانا یک قدیمی رسمے ہا۔ رسم اش ایں کہ مئے گورا ہر چوکے کہ پیداگ بی، ہما شپا مئے مردم رواں ہمے نزدیکیں بازاراں انسانانگا شوہاز کناں کہ باریں یہ شپا چہ انسانانی توکا کئے پیدا بیتا۔ درستیں دنیا نہ رواں، بس ہمے نزدیکیں بازاراں چکاراں۔ نی اگاں انسانی ہما ساعتا پیدا بیتا، یا زیرانت پاراں، دومیں طفلاں وت وتا پیوند دیاں۔ پیوند دیگ مقصد اش ایں کہ آیاں یک دگرے زاناں تو آیاں چہ ہما طفلے وت وتا نامزد کناں۔ لہتے جاگہ طفلا بس دمانکی واسطہ کاراں، پدا برنت رسیننت۔ لہتے جاگہ آیا وا اصلا نبراں، وتی گورا دارنت۔ یک قسم تربیتے دینت کہ چہ جنان مترسی، آئی بیم در بیئے۔ تو زانے مارا چنچو خاصیت ہا کہ انساناں نے، ما وتا چیر دات کنیں، کس مارا نگندی۔ ما ہر شکلی کہ بلوٹیں بیت کنیں، ما ہزاراں کیلومتر یا لحظہ یا برت کنیں، ما ہر کارا یکیں دمان کت کنیں، انسان چو کت نکناں۔ بلے باوجود ایشاں مئے طائفہ چو ما جن باز طائفہ ایں، مئے توکا مسلمان ہا، کافر ہا، دگہ مذہب ہا، بلے من وتی طائفہ گوشاں کہ الحمدللہ ما مسلمان ایں، مارا انسان دوست باں۔ چہ ما لہتے ہا کہ چہ انسان آیاں نفرت ایں، بلے یہ مئے طائفہ انسان دوست بی۔ چمیکا مئے گورا ہمے رسم ہستیں کہ چوکے کہ پیداک بی، آئی واسطہ انسانی ہمراہی شوہاز کناں۔ آ شپی کہ من پیدا بیتوں، منی پت ءَ مردم راہ داتاں، ہمے نزدیکاں کہ بچاراں باریں منی وریگا انسانی پیدا بیتا یا نہ بیتا۔ گڑا مئے مردم حال دات کہ آ کیلگ بازارا توکل و سعید ءِ لوگا یک بچکے پیدا بیتا کہ پورا گوں مونایا ہم عمر ایں۔ گڑا منی پتا دستور دات کہ ہمے دمانا برواں بیارنتے۔ گڑا شتاں ترا آورتے۔ یک روچے پورویں ترا داشتے۔ منی پت ءِ ارادہ ہمیش کہ نی ترا ودا راہ مداں، وتی گورا بداری یا یک مدتیا بداری تو آخرا راہ بداں۔ گڑا وت ترا آنگو وش نبی، پدا وت کائے مئے گورا۔ بلے آنگو تئی گاری ءَ تئی مات پت پریشان بیتاں، تئی شوہازا تاتکاں، شک ءَ کت کہ ترا جناں برتگ، پرچا کہ آ بازارا دو انچیں اتفاق پیسرا بیتگ ات، دو چک جناں برتگ ات کہ داں روچ مرچی گار بیتاں۔ نی گوں ہما جناں زندگی کنگا آیاں۔ گڑا قدرتی ہما روچی مزنیں عاملے شمئے بازارا آت۔ تئی پتا گوں ہمایا کسہ آورتاں کہ مئے نانوکی گار ایں۔ آئیا مراقبہ کت و زانتی کہ ما برتہ، چمیکہ ورد وانگا لگے، مارا مجبور کت کہ پدا ترا بیارین برسینیں۔ رندا ہمے بزرگا تائیدے دات تئی ماتا کہ ہمیشہ آئیا تئی گورا بدیاں۔ یا چیزے ترا گوشاں کہ مئے جنانی یک خاصیتے ہمیش کہ ما مسخر بیت کنیں، قابل تسخیر ایں۔ گڑا تائید کہ تئی گورا دا، ما اصلاً تئی نزدیکا آتکو نکو۔ داں ما جوان بیتیں۔ انچو مئے رسم مطابق من حال دا کہ توحید توکل و سیدہ چوک تئی ہمسروگیں، پدا تئی نامزدیں کہ ما چہ طفلی آ تئی گورا آورتہ۔ گڑا ما آتکوں ترا چارے، قدرتی منا ہم سک ترا پسند بی۔ یا برے من لوٹے تچکا بیاں تئی گورا درستیں کسہ بیاراں، بلے منی پت ماتاں، مات مردماں چو منا نشت۔ گوشتی، اے چشیں ہبرے نہ کہ یکیں دمانا توحید دماگا بنندے۔ اے چیز کم کم مئے ذہنا نندائینگ لوٹاں۔ پرچا کہ چہ مئے جنسا نہ ایں، مئے خاصیتاں انگت نزون۔ ترسگا و آئی چہ ما نہ ترسی کہ ما چہ وتی آپا غسل داتا، بلے پدا یکیں لحظہ آئی درستیں چیزاں قبول کت نہ کن۔ یا برے باید چہ ما لہتے عجیبیں حرکت بگندی، رندا گڑا حال دئیگ ببی۔ گڑا ہمشیں من تو اول پرا ما کہیر چیرا ملاقات کو۔ رندا منی برات زبی تئی گورا آتک، وتی عجبیں کمال پیش داشتاں۔ داں تو کم کم ءَ گوں ما عادت کو۔ نی ما آں زان کہ ترا گوں ما دوستی ہستیں کہ ما ترا شر تجربہ کت چارے۔ ما نی ارادہ کتگ کہ ترا پدا وتی گورا ببریں، پرچا کہ مرچاں ترا تائید گون نیست۔ بلے اشیں تئی مات ءَ رندا پدا تائید تئی باسکا بست و مئے ارادہ باطل کتاں۔ داں ترا تائید گون بیتہ، ما تئی گورا آتک نکتہ۔ مرچی کہ ترا گون نہ، ما اشیں تئی گورا ایں۔ پیسرا ہم ما تئی ہمراہ بیتگیں، بلے تو مارا ندیتہ۔ اے ہمے رازہ کہ من ترا گوش گوں، تو انگہ اے ہبرا معلوم نہ اتہ۔ تائید اے ہبرانی اشکنگا حیران بی، عجبیں ہبر اتاں کہ شری سرا عقلا نیاتکاں۔ بلے چو زانتی کہ ہمے پیمایاں۔ گڑا جستی کو، گوشتی، مونا من ترا جستے کنوں، بلے گوں من حقیں بکن۔ تو وقتی حقیں کو، گڑا تو ہرچی بگوشے من انچش کنوں۔ من حاضر وتی درستیں زندگی گوں تو بگوازینوں۔ مونا پہ بچکندگ گوشتی، من ہچبر دروگ نہ بندوں، تو جست کن ترا جواب دیاں۔ تائیدا چارے کہ چتو شر ڈولدار، اصل چارگ نہ بی۔ گڑا گوشتی، مونا تو وت گوشے کہ ما جن وتی شکلاں بدل کت کنیں۔ نی تو منا بگوش، تو انی وتی اصلی شکل ئے یا یہ دگہ شکلے؟ مونا بچکندے گوشتی، یہ منی اصلی شکل نہ ایں۔ تائید گوشے کمکے عجب بی، بلے پدا گوشتی، تو وتی اصلی شکل منا پیش دارے؟ مونا گوں وشیں بچکندگے گوشتی، ہو، منی واسطہ مشکل نہ ایں۔ تائیدا کہ اشتاپا آئی اصلی شکلا بگندی، گوشتی، گڑا مونا تو وتی اصلی شکلا منا پیش دار۔ منا سک آرزو ہستیں ترا وتی اصلی شکلا بگندوں۔ مونا آہستہ گوشتی، تو بس کمکے تو پشتا پیک کن، ہر وھدی من گوا پدا من نیمگا بچار۔ تائید پشت پیک کو، چند لحظہ گوست، مونا توار کو، گوشتی، تائید نی منا وتی اصلی شکلا بچار۔ تائید چاک تریں یا وتی سک حیران بی۔ آیا انچیں شر رنگ و ڈولداریں شکلے دی کہ آئی وام گمان آں نیست کہ دنیا توکا چشیں خوبصورت ہا۔ ہما شکلا کہ ہمیشہ دیتگ تی آں سک شر ہا، بلے آئی وتی اصلی شکل انگہ شرتر ہا۔ تائید پورا وش پاگل بی، بے اختیار گوشتی، سبحان اللہ۔ تو پورا وش جنتی حوری ئے۔ مونا بس بچکندے۔ تائید نی گوشے پہ آئی گنوکتے بی۔ گڑا بے اختیار گوشتی، مونا، منا باریں انچیں قسمت ہستیں کہ تو منی ببئے، تو ہر کسی وابانی ملکہ ئے۔ مئے واسطہ وام گمانا نہ بیتگ کہ دنیا چشیں شر رنگ ہستیں۔ مونا پہ دل من دگہ کسی بیت نہ کنوں، بس تئیگ اوں، تو دلجم بی۔ تائید کہ گوشے احساس کمتری کنگا آیا، گوشتی، کاش ما چہ شمئے رمزاں چیزے بزانتیں، بلے من و ہچ نزانوں، ہشکیں مردمے اوں۔ مونا یا پدا پہ محبت گوا، گوشتی، من و زبیحہ تئی واسطہ لہتے چیز زورتہ کہ آ ترا گون بباں، تو چہ اے مردماں کمکے جدا بئے، دگہ وڑا بئے۔ تائید کہ حیران ہاں و خوشحال ہاں، جست کو چطوریں چیزاں؟ مونا یا پدا پہ وشدلی گوا، گوشتی، بدا زبیحہ گوش من انی کاریتے۔ رندا توار کو، گوشتی، زبیحہ، من و تائید کہیر چیرا نشتگن، تو بیا ہمے چیزاں بیار گوں۔ رندا مونا یا پدا وتا ہما پیسریگیں شکلا کو، چہ وتی اصلی شکلا در آورت۔ تائید پہ حیرانی مونا چارے، گوشتی، تو گوشے کہ شمئے میتگ سیاہ کوہ پشت ایں، گڑا تئی اے نرمیں آواز داں شمئے میتگ ءَ روت رسی۔ زبیحہ تئی آواز ءَ اشکن۔ مونا آہستہ گوشتی، او تائید، اے خاصیت ہم مارا ہستیں کہ اگاں ہر جاگہ ببیں، وتی مردمے توار بکنیں، ہما دمان ہمے آواز ءَ اشکن۔ کئے؟ تائید چون خاصیت عجیب ءَ، بلے دیتی، ہو، انچیں اللہ پاک ءَ انچیں ڈولے آرٹ کتگاں کہ مئے ذہن ود کار نہ کن۔ تائید ہمے پیکران کہ زبیحہ سلام آواز ءَ پاد رہیں۔ تائید چم کہ زبیحہ کپتن سک خوشحال بی۔ باوجود کہ زانتی اے جن نہ، بلے اصلا نہ ترستی، ترسگا جانتاں و دوستی ہم بیتاں۔ بیا آیاں اصلا وشی ہم نہ بی۔ تائید ءَ گلایش کو، گوشت، ہما خوبصورتیں زبیحہ، چست چالاکیں چطوریں صاحب کمالی ءَ۔ تائید ءَ بے اختیار گوشتی، زبیحہ، تو دیر ءَ من گورا نیاتکگئے، من سک زہیر بیتا۔ زبیحہ آہستہ گوشتی، من وا انچو بیتگوں، بلے مجبوری بیتا نا۔ پدا تائید ءَ گوشتی، نی من تو ہچبر جدا نہ بیں۔ اے پہ وشدلی گوشتی، خدا بکن۔ رندا آئی ءَ وتی گرانچ پاک کو۔ چشیں خاصیں چیز مان نیست، یک کلاہی ءَ، یا مندریکی ءَ، دگہ عینکی ءَ۔ مونا ہمے چیز زرتاں، گوشتی، تائید، اے کلاہ زبیحہ تو پیگیں تئی واسطہ اڈ کنائینتا۔ تائید ءَ کلاہ چارت، چشیں خاصیں کلاہے نہ، معمولی یا پدا چشیں کلاہ کسا سرا نیست۔ تائید ءَ دی من سرا کنگا لاج کن۔ بلے زبیحہ دل ءَ نہ پروشن، چمے کہ گوشتی، زبیحہ تو پہ ایگا من ضرور قبول کنوں، بلے من کلاہ سرا کنگا عادت نہ اوں۔ مونا کندے گوشتی، تائید، اے معمولی کلاہے نہ، ایشی ءَ شریں خاصیتے ہستیں۔ خاصیت ایش انت کہ تو وقتی ایشی ءَ وتی سرا بکنئے، چہ مردمانی چماں چیر بئے۔ ہمانی گورا بئے، بلے بلے وتر نگنداں۔ ہر وھدی لوٹاں وتا ظاہر بکناں، بس کلاہ سرا دیکاں ظاہر بئے۔ تو سک پدرے بی۔ اختر کلاہ زرت سرئی کو۔ مونا کندے گوشتی، انی سرئی مکن، ادا تو نزانے میتگا روئے، گڑا سرئی کن، گڑا تو زانے چطوری نے۔ رندا مونا موندری کا ادا گوشتی، یہ منی توپیگ ایں۔ خاصیت اش کہ ترا اگہ مشکلے کا، یک کارے کا، یا تو لوٹے جاگہے بروئے، یا ترا زر ضرورت بی، یا دگہ کاری ضرورت بی، ہر پیمیں کارے کہ ترا بی بی، یہ موندری کہ نگین نہ بلگوش، فوراً یہ جنے کئے، تو وتی کارا بگوش، ہمو دمانا کنتے۔ توحید کہ مرچی بے اندازہ گلہ کہ شپ شدی موندری کہ دستا کت، بے اختیار گوشتے، گوشتی، مونا من شمئے احسانانی جواب ہچبر دات نکنوں۔ مونا یا بس بچکندے۔ گوشتی، چشیں ہبر مکن، دوستی احسانی نہ ایں، او دوستی، محبتی، شکر گرگ نلوٹی۔ بل توحید کہ سک متاثر، گوشتی، چطور بی کہ شمئے شکر مگروں؟ من مران رواں، منی قبر ہاک شمئے شکر گراں۔ رندا مونا عینک دا، گوشتی، یہ منی پت مات توپیگ ایں تئی واسطہ۔ ایشی خاصیت اش انت کہ تو ایشی وقتی چمان کنے، ہر چیزی چیریں بی بی ترا ظاہر باں تئی واسطہ۔ ہمے جن کہ یہ تگران چمان گوراں، تئی واسطہ ظاہر باں۔ اگر زمین چیرا خزانہ بی بی، آ تو گندے۔ یہ عینک وسیلہ تو عجیب غریبیں چیز گندے۔ یہ تگی تو عجیب غریبیں چیز گندے کہ یہ دگرے نہ گنداں۔ توحید بے اختیار عینک چمان کو، یودی حیران بی، سیاہ کوہ نیمگا چارتی، چنچو جن ہما کوہ سرا نشتگا، وان چارگا یا۔ حتی کوہ آدیم ظاہر بی کہ مزنیں شہری ات، درو جن اتاں، مہلوک مچیا روگ آیگا۔ توحید ود مردم درو یا یکا دیتاں۔ اناگا ہما کماشیں مردمی ہم دی کہ ارندی مونایا آنچو شہریا سرگردان کتگا، گڑا ہما یا راہنمائی کتگا۔ توحید انچو عینکا مشغول کتگا کہ سرپد نہ، مونا و زبی آئی گورا نشتگاں، منتظراں کہ گوں آیاں ہبرے بکن۔ گڑا مونا یا واگ وا گوشتی، توحید نی عینکا داک کن۔ ہما ضرورت وہدا چمی بکن۔ توحید گوشت چہ وابیا پادرای بی اختیار عینک کشے، سارتیں گینے کشت، گوشتی، مونا من شمئے بازار دی سیاہ کوہ پشت ء، بلے منی ہیالا یہ بازار پیسرا ہم من یبرے دیتگا۔ تو منا ہمودا برتگا، من شر سرگردان بیتوں، رندا یک کماشے منا راہ سوج دات۔ مونا یک کندے گوشتی، تو زانئے کماش کیا؟ توحید سر سرین کہ اناں۔ مونا پہ احترام گوشتی، او منی پتا۔ یہ کار درو ما ہمے واسطہ کتگتاں کہ تو گوں ما آشنا ببئے۔ توحید سک متاثر بی، چونیں شریں جن اتاں کہ ہر پیما چہ انسان شرتر اتاں۔ زبی کہ ہر پیما خاموشہ گوشتی، توحید نی تو گوں ما بیا گوں۔ انساناں ویل کن، انسان بے رحم اں، انسان فراموش اں۔ ہزار توکا کسا یکے شر بی۔ گوں اشاں زندگی کنگ گران ایں، ما ترا گوں وت بریں گوں۔ تو ودا چطور راحت بئے؟ اصلا یک روچے ہم ناراحت نہ بئے۔ ما چہ انسان مخلص تریں، مئے توکا دروی و ریا ہچ نیستیں۔ مونا یانگو گوشتی، او توحید، منی پت ماتاں سک تئی منتظراں۔ توحید دراجیں نفسے کشے گوشتی، بلے من وتی پت مات گوہاراں چطور ویل بدیوں؟ بیاں تو شے گڑا من پریشان نبوں۔ مونا پہ بچکندگ گوشتی، ما زانوں کدی گوشیں کہ تو آیاں ویل بکن۔ تو ہر روچ آنی گورا اتکنئے۔ توحید سر پر نبی جست کو، ما کہ ادا ببوں، پدا گڑا منا نئیلاں شمئے گورا آیگا۔ زبی کندے گوشتی، تو سکیں سادہ ئے، ما درو بندوبست کتا، او اصلاً ہچ پریشان نباں۔ ما وتی ترکیب ترا گوشیں، تو ہمے پیما بکن، آسانی سرا تو مئے گورا اتکنئے۔ پت مات ہم چہ دست نرواں۔ توحید دیت چشیں کارے بی و سک شر انت، چمیکا گوشتی، چو بی بی و گڑا تماشے، من حاضراں ہمے مرچی گوں شما بیایاں گوں۔ آیاں پہ وشدلی گوشت کہ بس گڑا شر انت۔ نی تو برو میتگا، ہما پیما کہ ما گوشت، تو انچو بکن۔ رندا آیاں وتی نقشہ گوشت گوں۔ توحید گوشت، یا برو گال بی۔ گڑا گوشتی، بس شر انت، من ہمشی روگاں لوگا، ودا کارا برابر کنوں، گڑا گوں شما کایاں گوں۔ توحید آت میتگا، مرچی مرگ نجتگا، بلے پریشان گندگ بی۔ ماتا سک دوستا آتک و وتی چک چارے۔ گوشتی، توحید جان، ترا چون انت؟ تو گوشے پریشان ئے۔ توحید ارس واقعی ہم در آتکاں، وتی ارس پاک کتاں، گوشتی، تو چونیں مہربانیں ماتی ئے، بلے افسوس کہ من تئی چک نیاں۔ مات پادرا جست کو، چطور تو منی چک نئے؟ تو چہ من لاپا پیدا بیتگئے۔ توحید انچو کہ وتا پریشان کتگا، گوشتی، چو تو منی مات ئے، من ہمیشہ تئی چارگا کایاں۔ بلے اصل ہبر اش انت کہ ہما وہدے کہ تئی چک توحید طفلی ءَ جناں دوزت بو، آئی باریں کجا کو، آئی بدلا منا آورتے کہ جن چوکے تو۔ منی موت، منا آورتے، منی موت۔ ما گوشتی، منی موت من جن نیوں، منی نام اسلوب ایں۔ تئی چوک توحید باریں کجا ایں؟ من وسرا تئی چوک بیتگوں، من جن نیوں اصلا۔ موت سک حیران بی، اے ہبری باور ہم نہ بیتاں۔ گڑا پہ ناباوری جست کو، گوشتی، تو چطور زانے کہ منی چوک نہ ئے؟ پیسرا تو ہچبر انچیں ہبرے نہ کتا۔ توحید ءَ گوں وتی گرانیں آواز ءَ گوشت کہ پیسرا من وا معلوم نہ بیتگوں، منا انی حالے داتا، تو نہ گندئے کہ باوجود کہ تو منا اینچو منع کتا، من ہر روچ جنانی بازار ءَ شتگوں۔ ماتا کہ انگا باور نہ بی، جست کو، ترا و جن خاصیت ہچ نیست انت، تو چطور جنی ئے؟ چطور جنی ئے؟ توحید ءَ کندے گوشتی، پیسرا من وا نہ زانتا کہ من یک پیمیں انسانانی گورا بیتگوں۔ من وتا ہاں انچیں انسانے حساب کتا، بلے منا ہمشی نوکی حالے داتا کہ من جن نیوں۔ کم کم منی جنی خاصیت پدا کویاں۔ انی ہم کم باز خاصیت منی آتکا۔ ماتا انگا باور نہ بی۔ آ فکر کنگا کہ منی چوک ہر روچ چاکو بنا رو، اے جنی ءَ گنوک کتا چشیں ہبر کنگا ایں۔ لہتے دمی جاہ رندا گوشتی، چشیں ہبر مکن، منی چوک مردم ناراحت بی۔ توحید ءَ پہ دلجمی گو گوشتی، نا منی مات، من انسانے نہ اوں۔ تو بچار، من وتا چہ تئی چماں چیر دات کنوں۔ ماتا جست کو، چطور؟ توحید ءَ گو، تو کمکے پشت ءَ پیک کن۔ ماتا پشت پیک کو۔ توحید ءَ گوشا گوشا دی کلاہ چہ کیسگ ءَ در کو تو سرا کو۔ نی گوشتی، نی منا بچار۔ ماتا چارے ندیتی، حیران بی۔ توحید ءَ زان پر نگندگیں، چمیکا گوشتی، گندے منی مات، من اشی تئی گورا تو من نگندے۔ ماتا کمکے ترسے لگے، آیت الکرسی وانگا۔ توحید ءَ کندے گوشتی، منی مات، من مسلمانے اوں، ترا نقصان ندیوں، بس ترا حال دات کہ تئی چوک نہ اوں، تو منی روگا پریشان مبئے۔ رندا کلاہی کیسگا کو پدا ظاہر بی، بلے نی ماتا گوشے چہ آئی ترسے، پشت کانی شو۔ توحید ءَ پہ نرمی گو گوشتی، منی مات، ما چماں و مترس، من وتی چوک اوں، تو وا من روینتا۔ توحید بازیں ہبراں علتی مات دل کمکے قرار گئے۔ پدا توحید ءَ گوشتی، منی مات، ما اینچو سال شمئے گورا بیتگوں، شما پہ ما باز زحمت کشتہ۔ نی تو بگوش، ما شمئے واسطہ چی بکنوں؟ چہ من چیزے بلوٹ، مال جائیداد لوٹئے، سہر طلا لوٹئے، قصر ماڑی لوٹئے، ہرچی لوٹئے بلوٹ۔ ماتا گوشئے، نی باور بی کہ اے منی چوک نہ ایں، اے جنان چوک ایں۔ گڑا دیتی شہر مارا جن چوکے ہم بیتگوں۔ مئے دردے وا، چمیکا گوشتی، تو وا معلوم ئے، اے بازار مردمان درست ہم ما تنگ دستریں۔ مئے لوگاں جاگہاں بچار، آدگرانیگا بچار، مال زر لحاظا ہم مارا ہچ نیستیں۔ نی اگہ تو تئی دستا بی، مارا کم کمک کنے، شریں۔ توحید خوشحالا گوشتی، گڑا ما مئے آ مزنیں زمین سرا کہ انگہ ہچ لوگ جاگہ نہ بستہ، شمئے واسطہ شریں جاگہے بندوں۔ زر ہم ہمینچو شمارا دیاں کہ درستیں زندگی ءَ بس بباں۔ ہر ہفتگ شما چارگاہاں کایاں۔ بلے شما منی سیرا بیائے گوں، من وتی سیرا شمارا براں گوں۔ ماتا کہ چہ جناں ترسے گوشتی، اناں مارا مبر گوں۔ مئے بس دعا تئی ہمراہ ایں۔ تو وا ہر ہفتگ نہ، ہر روچ اگاں کائے بیا، بلے مارا مبر گوں۔ توحید ءَ بچکندے گوشتی، چو چطو منی مات؟ تو گڑا وتی نشار نچارئے؟ ماتا کہ اپے ما ترسے گوشتی، انی نہ، بلے مئے ترس درکئے، گڑا رندا پولی چارنے نشارا۔ توحید خوشحال اے ترکیب وتی اثر کتا، گوشتی، شریں منی مات، گڑا تو رندا منی پتا و براتا و گوہارا درستاں منی حالا بدئے۔ من انگت ہم منی براتوں، شمئے چوک اوں، منا اصلاً درآمدے حساب مکنئے۔ باندا شمئے لوگ جاگہ تیار باں، ہمودا زر شمئے واسطہ ایر بی، نی من رواں تو آیاں وت بسمجھائیں۔ ماتا پہ ترس سرک سرینت کہ شریں تو برو۔ گڑا توحید ءَ اجازہ کو، کلاہی سرا کو، چہ آئی چماں گار بی۔ ماتا ہما دمانا شو پت، برات، گوہار درو حال داتاں، درو حیران بیتاں، اے چطو؟ بلے ماتا کہ چماں وت توحید گار بئیگا دیتگا، ہمے کسے آورتاں۔ گڑا توکلا و مولایا دوئیناں گوشت کہ چاریں باریں باندا اگاں واقعی مئے واسطہ جاگہ اڈ بیت و زر آتک، گڑا بزاں کہ اے ہبر راستے۔ گڑا عجیب بی، آدگہ روچے شریں سرائے مزنیں ہما زمین سرا اڈ بیتگا۔ کلیت درستیں دروازگانی دپا اتاں۔ اشاں شت جاگہ چارے حیران بیتاں، گل ہم بیتاں، چشیں شریں لوگ آ بازار انگہ کسا نیستا، ملک کہدائے لوگاں چشینے نیا۔ درستیں کوٹی پرش سامان تاں، ہر پیمیں وسیلہ مان ءَ، پیتی تاں پر تاں چہ گد سامان ءَ، ہر وڑیں چیزے بگوشے ودا ہستا۔ یک کوٹی توکا دو مزنیں کیپ تاں، کلیت دپا تاں، آیاں پاک کتاں یا وہدے حیران بیتاں۔ یہ درو زر تاں۔ کمکا چہ گلا بے ہوش بباں۔ اینچو زر یپارگے۔ ہمے پیما توحید جناں گوں و بو ودا گوں مونایا آئی سیر بی۔ ہر دو وتی آرزو ءَ رستاں۔ درستاں توحید دوست بیت۔ توحید ہم آ درو سک دوست بیتاں۔ توحید ہر ہفتگ پت مات چارگ ءَ آتک۔ اشاں انچو احترام دا، انچو دوست ئے بیت کہ بے اندازہ۔ توحید ءَ ہمیشہ گوشتاں کہ من شمئے چک آں، منا ہچبر درآمدی حساب مکنئے۔ نی مات ءَ چہ آئی ءَ نہ ترست، چمیکہ آخر ءَ گوشتی، دیم رند ءَ کائے نشار ءَ بیار گوں، من زاناں آ شرینے، نی مارا چہ شما نہ ترسی۔ توحید ءَ بچکندے گوشتی، مونا ءَ وش اشتاپی شمئے گندگ ءَ، من شمئے تعریف کتہ آئی دیم ءَ۔ گڑا آدگہ رند ءَ توحید ءَ مونا آورت گوں۔ مونا ءِ خوبصورتیں شکل ءَ درو گنوک کتاں۔ انچو دوست ئے بیت کہ مات ءَ چنچو لبز جا کہ نظری مکناں۔ توحید ءَ پدا وتی مات گوشت کہ ہر وہدی شمارا مشکلے بی منا حال بدئے۔ مات ءِ بدلاں پتا جواب دات کہ تئی برکت ءَ مئے واسطہ ہچ مشکل پش نہ کپتہ۔ بس مئے دل لوٹی تو ہمیشہ مئے گورا بیتین ئے۔ توحید ءَ بچکندے گوشتی، من ہمیشہ شمئے گورا آیاں۔ منی پت، مئے میتگ چدا دیر نہ، سیاہ کوہ پشت ایں، مئے واسطہ اد روگ ءُ آیگ سک آسان ایں، ما ہر وہد ءَ کائیں۔ بلے یک رندے شما ہم مئے میتگ ءَ بیائے گوں۔ پتا جواب دات کہ بلے مئے ترس پاک چہ دل ءَ در کئے، گڑا ما کائیں۔ انی مارا ترسی۔ مونا ءَ گوں وتی وشیں آواز ءَ گوشتی، اصل ءَ چہ ما مہ ترسے، ما شمئے پیم مسلمان ایں، پدا مارا شمارا سک دوست بی۔ اسلوب انچو سالا شمئے گورا بیتہ، شما پورا چوکی پیما رودینتہ، اے نیکیں شمئے گوں ما ہمیشہ یاد کنیں۔ ہمے پیما آ وت مہ وت تپاک بیتاں۔ توحید آسانی سرا جناں بو وتی گورا، بلے چونیں مہربانیں جن اتاں کہ آہانی بدل اے دنیا ءَ نیست۔ پت و مات و برات و گوہار درو توحید روگا پریشان نہ اتاں۔ جناں ہم انسانانی کمزوری شر زانت کہ زر چیز مقابلہ ءَ وتی چک روگا ہچ درد نہ باں۔ چمیکا آیاں انچیں تدبیرے کو کہ مار ہم مرت و لٹاں نہ پروشت۔ بس چمیدا مئے بلوچ قصہ کہ آئی نام سیاہ کوہ تمام بیت۔ سیاہ کوہ، نوشتہ کنوک آروکا محمد روانبد۔ شاعر اڈ کتگ محمد روانبد و شاعر وانوکا اشرف دانشور۔ بازارے وشیں ہست ماں سیاہ کوہ دامنا، محفوظ و ایمن ات چہ بلاہا و دشمنا۔ بیت اتفاقے سکیں عجیبیں آ میتگا، انچو کہ ہور و گواری آ گپ یاد کئے منا۔ گوں تو گوشاں آ گپ اگر تئی دلا بہ بیت، انگت کسے سہی نہ انت چہ راز باطنا۔ سیاہ کوہ۔ نی ما گوں شما خداحافظی کنیں۔ شما اے قصہ شر گوش بدارے، ممکن ہے شما را پسند بہ بی، یا اگر شما را پسند مہ بی، بہرحال وتی آخری نظر مارا بگوشے گوں۔